سلام عقيبو قدوس غباي نمرحاب زبقعنا كبر مسغانا يبصحيو አገልግሎትና ንምጅማር ኩላህና ንጸሎት ነዳሎ بسم አብን ወልድን መንፈስ ቅዱስን ሓደ አምላኽ ሰማይን ምድርን ባሕርን አባቶም ዝነብሩ ዝራእይን ዘይራእይን ዝፈጠርካ ያው እግዚአብሔር አምላኽና ነመስግነካ ኣለና ቅዱስን ያውን ዘላለማውን እግዚአብሔር አምላኽና ነዝ ግዜ ዝናዕና ኸውን ስለዝሃብካና ነመስግነካ ጸጋኻ ረድኤትካ ሓለዋኻ መጋቢነትካ ፍቅርኻ ስለዘይተፈልየና ነመስግነካ አቦ ምሕረት ጎይታ ሰንበት ስኻኻሞ ሰላምና ሃገርና ሰላም ንጎረባብት ሃገርና ንኹል ዓለም ነባር ሰላም አውርደልና ማዓትካ ቁረልና ምሕረትካ አውርደልና ካንፈርሆ መከራ ሰውረና ስኻ ዘይተኸብረሉ ሓሳብ ስኻ ዘይተኸብረሉ ዘረባ ስኻ ዘይተኸብረሉ ተግባር ኩሉ ውሽጥና ጎሓፈልና ስኻ ውሽጥና ከም ንጉስ ክብሪ ብደገና ክንቀጽረሐው ሆነልና ዘስተውዕል አእምሮ ሂብካ መወዳእታና ጸብቀልና ቅዱስ እግዚአብሔር አምላኽና በረከተ ነቢያት ወሐዋርያት በረከተ ጻድቃን ወሰማዕት በረከት ጓሃን መላእክት በረከት ረድኤት ናያዴና ቅዱስ ድንግል ማርያም በረከት ኩሎም ቅዱሳን ናይዛ መዓልት እዚ አኽፈለና ጾም ነቢያት ጾም ሐዋርያት ጾም ጻድቃን ጾም ሰማዕታት መርህካ ጾምና ጾም ድህነት ይበረላ ቅዱስን እግዚአብሔር አምላኽና ይትበረላ ነዚ ግዜ ዝናዓና ኸውን ስለዝሃብካና ነመስግነካን ባረኸካን ኣሎና ነቦታትና ቅዱሳን ምስጢርካን ጥበብካን ከም ዝገለጽካሎም ምስጢርካን ጥበብካን ግለጸልና ኣብ ሰማያት ነብር ኣቦና ስምካ ይቀደስ መንግስትኻ ትምጻእ ፍቓድካ ከምታ ኣብ ሰማይ ከምኡ ድማ ምድሪ ይኹን ናዕለት እንጌራና ሎማ ሃበና ንሕና ንዝበደሉና በደሎን ከም ዝሓደግናሎም በደልና ኣበሳና ሕደገልና ካብ ኩሉ ክፉእ ድሕነና እምበርና ፈተነ ይተእትወና መንግስትን ሓይልን ክብርን نزل عالمنات كايمو امين بناي قدوس جبريل ملاك سلامتا وادينا قدوس دنجل مريم بناي قدوس جبريل ملاك سلامتا سلام لك بحلينا اخي دنجل اخي بسغاخون دنجل اخي اد እግዚአብሔር ጎይታ ሰራዊት ሰላም ለካ አለሁ ስኺ ኻበን እስትብርኽቲ እኺ ፍረማ ሐፀንከውን ብሩኽ ኦም ለተ ጸጋ እግዚአብሔር ምሳኺ ኦ ፍሲት ደስ ይበልኪ ኃጢአትና ኻድገልና ናፍቅር ወድኺ ኢየሱስ ክርስቶስ ምንታና ምሕረት ለምንልና ነዘላለም ዓለም አሜን ናይ ድቃስ ጸሎት እዛ ሰዓት እዚኣ ምንባር ስጋ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ኣብ መቃብርን መፈጸምታ ሰዓት መዓልትና ከምውን ድቃስ ኣምሳል ሞት ስለዝኾነ ከም መወዳእታ ግዜ ዕድመ ሰብ ትቁጸር ናይ ምስጋና ጸሎት ንገባርየ ሰናያትን መሐሪ አምላኽ አቦን ጎይታናን አምላኽናን መድኃኒናን ኢየሱስ ክርስቶስ ሰቲሩናን ረዲዩናን ዓቂቡናን ተቀቢሉናን ራሕሪሑልናን ደጊፉናን ክሳብዛ ሰዓት እዚኣውን ኣብፅሒናን ይሞነ መስግኖለና حجون نعو بزا قدست علت زيان بخل زبن هوتنان بفصم سلام كعقبنا نخل زملخ እግዚአብሔር አምላኽናን ለምነው ወጎይታና እግዚአብሔር ኩሉ ተመልኽ አቦን ጎይታናን አምላኽናን መድኃኒናን ኢየሱስ ክርስቶስ ለዕል ኩሉ ኹነታትን ምንት ኩሉ ኹነታትን አውሽ ኩሉ ኹነታትን ነመስግነካሎና ስለስተተርካናን ዝረዳኻናን ዝዕቆብካናን ናባኻውን ስለዝተቀበልካልናን ስለዝራሕራሕካልናን ዝደገፍካናን ክሳብዛ ሰዓት እዚኣውን ስለዘብጻሕካና ነመስግነካሎና ወመፍቀር ሰብ ካብ ሰናያትካ ንሓተትን ንልምንን ኣለና ኩሉ ዘመን ህይወትና ንዓኻ ብምፍራህ ብፍጹም ሰላም ክንፍጽሞ ሃበና ካብ ሰናያትካ ክትህበና ንሓተትን ንልምንን ኣሎና ኩሉ ቅንኣትን ኩሉ ፈተናን ኩሉ ግብሪ ሰይጣንን ምኽርኹፋት ሰባትን ሕቡእን ጉህድን ዝኾነ ምልዓል ጸላእን እጎይታ ካበይ ኣርሕቕ ካብ ኩሉ ህዝብኻ እውን ኣርሕቕ ካብ ዝቅዱስ ቦታኻ እውን ኣርሕቕ كل سنياتن زدل نجرن عدلنا مخنيات نسخها تمنن عن قربيتن كل حيل صلا عن كرجز سلطان ذهب كنا كاب كل خفاء احنا بالهنا نبرنا فتنيت اتونا بتحد ودها قويتانان املاخنا مدحنان يسوع كريستوس من انت فقر سابيلو بزغبرو صقان محرتن مساخا معرم زخونه وهاب هيوت منفس قدوسن كبرن جرمان وداسيان املخون بحبرات مسؤنات كايلو من كل ساعن نزل عالم عالم امين مزمور 50 حدن دياكون ربيع وأملاح كم تعب محرت كان حرني كم بزحر قاب سيدمسس كاب سيد سبيك حسبني كاب حياتي ونانساني أنا أبساي سلزفلتو حياتي كل جزء بكلمة أيون عقان بين خاطر يبدلكو بكلمة هاون كي جوركو بعلات كابنا أختكون
انت فرت كانون كتملق انه بكي تتنسكو نيكا بحاتيات ولدتني نساق انس قالت كاين نسور طب كان ثلاث قالت قال لي حق فتخا بسم ذات نسكن امو نصه تحصن امو كبرد صعدو باتان حقوس انت سمعن امو تندركم ما تعصمتي حقوسان قسكا كاب حاتياتي كولو نبذلو ابساي ون دمسسو او املاخي صري لبفتر لي كن منفسكا وشتي حدث كاب كن مقسكا يتدربيني قدوس منفسكا قدوس منفسكا اي تحدقني بزمرحني منفس ون دقفني شعو مقد خاني بدلنياتاتكم روم ايه تم تطراتر تخانا بخاكم لوسيم او املاخ مدحني كابدا دائما ناقفني لساني ون بصدقا تحقوسي او قيتاي افي مسكانا نقرسي قنا فريكفت مسواتي باهي بلكاني مسواتي محرار من اي تبقون اخا تتبقو تتخون قنا مقرب كل كان يره مسواتي እግዚአብሔር ትሑት መንፈስ እዩ ኣምላኽ ንትሑትን ለዋን ልብን ኣይንዕቆን እዩ ወጌታ ንጽዮን ብሓጎስካ ስናይ ገበረላ መካቤታት ኢየሩሳሌም ካይ ነዳኻ ሽዑብ መስዋዕቲ ጽድቅን ብዝሓርር መስዋዕትን ቁርባንን ባህ ከብለካ እዩ ኣመሰዊእኻ ኣራኻ ቁርብልካ እዮም ሃሌሉያ ኣሜን ጸሎት ድቃስ ንክርስቶስ ንጉሰይን ኣምላኸይ ነቕርበሉ ሓጢአተይ ክሓድገለይ ከዓ ልምኖ ኣበይ ዶክተር ናባኹም ዲያቆን ሮቤል 131 ኤልሳቤት 132 ኤልሳ አይፎን 133 አሽሊ 134 ሓረገወይን 137 ጴጥሮስ ፋሚሊ 138 አቦይ መርጌታ 141 ዲያቆን ሮቤል 142 أنا خنبوبة 146 أصلي 147 حارجوين 148 أبوي مرجيتا إثنا 48 نبهارجوين ده نباهم تعمل أنت زي كو أنت خوين أنت حراي راي هرجوين 148 عاويلكم ببيات سم تعمل كنت خوين الشيخ نتني بس ما أبغى بس كنت سعدان آمين هاللويا እግዚአብሔር ካብ ሰማያት አመስግንዎ ኣብ አርያም አመስግንዎ ሁሉ ቆፍተ እሽተስተብለስከ ኦኬ ኩልኩም አማልክቱ አመስግንዎ ብዘለኩም ሰራዊቱ አመስግንዎ እተን ፀሐይ ወርሕን አመስግንዎ አቱም ብሩሃት ከዋክብቲ አመስግንዎ አቱም ናይ ሰማይ ሰማያት ኣብ ልዕሊ ሰማያት ዘለኹም ማያትን አመስግንዎ ንሱ አዚዙ ተፈጥሮም እዮም እሞ ንሶም እግዚአብሔር የመስግንዎ ንዘላለም ዓለም አቆሞም ዘይሐልፍ ሕጊ ከዓ ሃቦም ንእግዚአብሔር ካብ ምድሪ አመስግንዎ አቱም ገበላት ባሕርን መዓሙቅን ኩልኩም አቱም ሓውን በረድን ኣሳሓይታን ግመን ቃል ኣትሰልጥ ህቦብላን አቱም ኣኽራንን ኩሮቢትን ኩልኩም ፈረይቲ أوامن زحدتاتن كلهم أراويتن كلخاتكم أنبسان لمم اتبلون نفرتي أعوافن نجستات مدرن نعشتو سم بينو لعول إيو قرماؤو أو دعلي سماين مدرن إيمو نسم إقزابيهير يمسكنوو
نهزبون قرني العالة سلازي كلهم قدسان دقي إسرائيل التي زقربو حزبي يمسكنوا الله. هللويا هللويا امين هللويا. قال هيوت يسمع لنا ቅዱስ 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 እግዚአብሔር ጎይታ ሰራዊት ኩላ ሰማያትን ምድርን በክብሩ መሊእ አላ። ወንጌል ሉቃስ ምዕራፍ 2 ቁጥሪ 25 ክሳብ 32 እንሆ ድማ በኢየሩሳሌም ስምዖን ዝበሃል ሰብኣይ ነበረ። እዚ ሰብኣይ እዚ ጻድቕ ንኣምላኽ ዝፈርህ ንጽንና እስራኤል እውን ዝጽበ ነበረ። መንፈስ ቅዱስ ድማ ነበሮ። ነቲ መሲሕ እግዚአብሔር ከይረኣዮ ሞት ከም ዘይርኢ ድማ ብመንፈስ ቅዱስ ተገሊጹሉ ነበረ። بمنفس كان بيت مقدس مصى ولدو نت ኢየሱስ ሕፃን ከም ስርዓት ሕጊ ክገብርሉ ምስኣተው ስምዖን ድማ ኣብ ኢዱ ሓቆፎ ንኣምላኹን ከም ዝናበለ ባረኾ። ወጎይታይ ነቲ ንኣህዛብ ምግላጽ ብርሃን ንህዝብኻ እስራኤል እውን ክብረት ክኸውን ኣብ ቅድሚ ኩሉ ህዝቢ ዘዳልኻዮ ምድሓንካ ኣዒንተይ ካብ ረኣያስ ሕጂ ከምቲ ዘረባኻ ንባርያኻ ብሰላም ተፋንዎ ኢኻ በለ። ምስጋና ንእግዚአብሔር አምላኽ አሜን። ኦ ክርስቶስ አምላኽና ምስሄር አቦኻን መንፈስ ቅዱስን ለምን ኩሉ ሰዓን ንሰግደልካሎና አሜን አሜን። ክፍልታ ጸሎት አሽሌ እንሆ ኣብቲ ቁኑዕ ፈራዳይ ክቆም ተዳልየ ኣለኹ። እቲ ኣብ ምግጋየ ዝሓለፈ ዕድመይ ንኾነነ ንፍርድን ብቑዕ ስለ ዝኾነ ብብዝሒ ሓጢኣተይ ርዕድን እንቅጥቀጥን ኣለኹ። ግንከ ነፍሰየ ገና ኣብ መሬት ትነብር ካብ ሃለኽስ ተነስሒ፣ ምክንያቱ መሬት ኣብ መቃብር ኣይውድስዎን እዩ። ኣብ ሞት ከዓ ዝዝክረኪ የልቦን፣ ኣብ ገሃንሳት እውን ዘመስግነኪ የልቦን እሞ ካብ ድቃስ ትኺት ተንሲእኺ ናብ መድሓኒኺ ብንስሓ ኦ ኣምላኽ መሓረኒ ናድሕነንን እናበልኪ ተማህፀኒ። ምስጋና ነቦን ወልድን መንፈስ ቅዱስን ኣሜን አሜን። መዋዕል ሰብ ዘይውዳእ ኤልሳ ኣይፎን ኤልሳ ጥዕመክ ድዩ? ኣይ ጥዕመንን ይዝውር ኣለኹ ከመይ ውዒልኩም? ሓረጎይን ኣራይ እሺ እግዚአብሔር ይደግፈኒ። መዋዕል ሰብ ዘይውዳእ እዚ ዓለም እዚ ከዓ ንዘለኣለም ዝነብር እንተዝኸውን እሲ ነፍሰይ ንጹህ ዝኾነ ምክንያት መሃለወኪ ነይሩ። ግን እቲ ጽዩስ ዝኾነ ተግባራትክን እቲ ሕማቅ ከይክን ኣብ ቅድሚ እቲ ሓቀኛ ምስቕ ዝቕላዕ ኣብ ዓራት ሓጢኣት ተሰጢሕኪ ኣብቲ ሸለተኛ ከዳዕን ስጋኺ ኮለኺ እንታይ እዩ እቲ ህብዮ መልሲ? ኦ ክርስቶስ ኣምላኸይ በቲ ኣዝዩ ዘፍርሕ ፍርድኻ እስንብድ ነቲ ዘለኣለማይ ፍርድኻ እንብርከኽ በቲ መለኮታዊ ነፀብራቃዊ ብርሃንካ እንቅጥቀጥ ኣለኹ። ኣነ ሕሱን ድኑስ ኣብ ዓራተይ ደቂሰ ዘለኹ ኣብ ህይወተይ እውን ዘይግዱስ ዝኾንኩ ናይቲ ተቐባል ቀረፅ ኣብነት ብምውሳድ ኣብ ልበይ እናወቃዕኹ ኦ ኣምላኽ ኣነ ገበነኛ እየ እሞ ይቅረ በለለይ እብል ኣለኹ። ይዘኒ ወዘልፈኒ ወለዓለም ዓለም ኣሜን አሜን። ኦ ንጽሕቲ ድንግል ኤልሳቤጥ بيتخ زلها ኤልሳቤጥ አይስማና ለሃ አንሚት ለዝ ገብራ አው ሕጂ ጽባላህ تعزيلا مليشة دينا صبوني كنت أنميت حجي سمع الله نصحت نقول ناب بهر يا أخي
اتي قلطوف صلال رادياتك زرقحي نتي اب حلناي كم معبل زقمات الكفو حسابات كاباي أرهقيو نتا حممتي نفسي بخنتنت أزيو حلواتات في أوا علو أمو ناوت ألوتن من غحن أبقسيا مخنياتو نسخي كآليتن محرت تلمن علايت عدن إخي عدن منشي أهوات نقوسن أملاخين ويتانا إير كريستوس تسفى إخي أمين وقويتها بزالي تزيع فرويني أمانيال الراي وقيتا بزاريت زيان نعمو بزي حاتيات نحضر حلونا بروخي خامو برخت أزي بزوح قدوس سمكاون نزل علم بخبري زمال أيو آمين وقيتا كمتي أباخات وكلنا يزلنا محرتكا كم أون تخونرنا أعينتي كل نعاها يتبيا اللوا نسخا خاء أموت وان مقبيت هون وأملاح مدحني وتسفى كله وسنات مدري سمعنا أوقيتا نسخا إيخا أبزي عليت زي نزل علم تدحننا تعقبنا آمين وقيتا بروح إيخامو فردخا محارنا وقيتا بروح إيخامو حق إنتك أردنا وقيتا بروح إيخامو كبرخا أبرهالنا وقيتا محرتك نزل علم ينبر وقيتا نعاي نتقوار إيدكا كبولدو معقوبي سلي زخونكا أيتنتقني وقيتاي نعاخا بدي لأيمو محارني ننفسي أدحنا نابلكو اتقلي ألوخ وقيتاي أباخا توكيلي ألوخما أدحنني فأدكا خقبر كا محارني نسخا أملاخي فالفالي هيوتي إيخا ببرهان كادما إنا برهان النرئي محرتكا نابتم زفلتو كبرخا خا نابقو نعات لبي تمتع صقاخان برختكان مسكانا بحقيناتكا إيو أو قدمي علم زنبركا نزل علم التنبر زورلخان أبون ودن منفس كدسن نعاخا مسكانان وداسين قرمان يقبع لو من كسع زل عالمن آمين أولو عبويتا بآخا بمأمان نسم كامل زمار سناي يومو محرتكا عبتت صباح حق إنتكا دما ليتي أزنتو آمين آمين وداسي سلس قدوس ጴጥሮስ ፋሚሊ وداسي سلس ቃለ ሕይወት يسمعنا ቅዱስ እግዚአብሔር ቅዱስ ኃያል ቅዱስ ሕያው ዘይመውት ካብ ቅድስት ድንግል ማርያም ዝተወልደ መሐረና ቅዱስ እግዚአብሔር ቅዱስ ኃያል ቅዱስ ሕያው ዘይመውት ኣብ ዮርዳኖስ ተጠመቀ ኣብ ልዕሊ ዕት መስቀል ምእንታና ዝተሰቀለ መሐረና ቅዱስ እግዚአብሔር ቅዱስ ኃያል ቅዱስ ሕያው ዘይመውት ኣብ ሳልሳይ መዓልቲ ካብ ሙታን ዝተንስአ ብምስጋና ንሰማይ ዝዓረገ ኣብ የማን አብኡ ዝተቀመጠ ኣብ ሕያዋንን ሙታንን ክፈርድ ከም በሐድሽ ክመጽእ እዩ ኦ ጎይታ መሐረና ምስጋና ንአብ ንወልድ መንፈስ ቅዱስ ሎምን ኩሉ ሰዓት ንዘለዓለም ዓለም አሜን ኦ ስሉስ ቅዱስ መሐረና ኦ ስሉስ ቅዱስ መሐረና ኦ ስሉስ ቅዱስ መሐረና አሜን አሜን አባሁም አባና ሰሌዳል አብ ስክሪን አለ ኦ ጎይታ ኃጢአትና ሓደገልና ኦ ጎይታ በደልና ይጸብጽበልና ኦ ጎይታ አበሳና ይቅረበለልና
وقويتان حمات صغاب صحيهم انت قدس مكايل كفوسهم وقويتانتهم زمتوا بتاتنا نديتاتنا نحواتنا نحتنا كان بسم عرف وخب حتى نصصون كقويتار أنا لما ننقى تقبل لنا كبرين مسجانا بفصم عرقن قدسنا نعغي قبا أمين وقويتا محرنا وقويتا محرنا وقويتا بارخنا وقويتا بقعات قبرنا مسكانا خمزيلنا خمسلي أبسمايات تنبر ربنا سمكا يقدس من قصغات مصا قالتا خمسا أبسمايات ومن يتسجى يا بدير مساقي وفسرتي داسي بكي حتياتنا سبيلنا نفت ودخي يسوس كريستوس ننتانا محرات لمن لنا امين أسمعنا تلحس ولدو ميوت غزل لغة تنبب انت اللي غير أبيت اوكي بس قانا قدست نقل مريم بعدهم كم يمسكهم كلهم صدقنا بس قانا نقدست دنقل مريم وقدست ملئت تصقى كل جزء دنقل زخنكي ولاديت أملاخ عد كريستوس سلام نقولكي من تحدياتنا كحير قلنا نفقر ودخي صلتنا عرقلنا يسوس كريستوس أملاخنا زولد كنا قدست دنقل سلام نقولكي نحاتياتنا نفسنا حديقو كمحرنا نبقيتا لمن لنا أمين أوقيتا أو قدست دنقل مريم ولاديت أملاخ نزر السب منتي أمالاديت نبودخي يسوس كريستوس تحدقت حاتياتنا كتصقونا لمن لنا أمين أو ناي حق نقست دنقل سلام نقولكي أو نأمانيل أملاخنا زولد كلنا كرعات زرقنا سلامتا نغربلكي أو دنقل بقيتنا يسوس كريستوس تأمنت أمالاديت حاتياتنا منتك حد قلنا تذكرنا أمين آمين ما توصل هايمانوت هيوت Thank you دكتورة إشي ما توصلت هايمانوت أو أتحكينا برهان نخبركي أو قدست دنقل ولادة أملاخ مدحاني عالم سلز ولد كلنا مجيخ آعنا نفسنا سلز حننا نمسكنكي أو بيتانا نقصنا مدحانينا إيوس كريستوس كبرنا عخايخون نسخانا هواريات مقصوم مسامات أخليلهم نتصادق عللتهم نبيت كريستيان صنعت نحاتيات حدقت بحادة زملوكوت سلس قدس نبسر نسبدلون نخبرون أوغيتا محرنا أوغيتا محرنا أوغيتا بارخ نا آمين آمين هايمانوت مسئلخو كجبرالو أنا مسئلخو حلا السايفون أني ترى هذا ናይ ሃይማኖት ጸሎት ኩሉ ብዝሓዘ ሰማይን ምድርን ዝረአን ዘይረአን ብዝፈጠረ ብሓደ እግዚአብሔር ኣብ ንኣምን ብሓደ ጎይታ ብኢየሱስ ክርስቶስ ዓለም ከይተፈጥረ ምስኡ ሁሉ ዝኾነ ወልደ ኣብ ዋህድ ንኣምን ካብ ብርሃን ዝተረኽበ ብርሃን ካብ ሓቀኛ ኣምላኽ ዝተረኽበ ኣምላኽ ዝተወልደ እምበር ፍጡር ዘይኮነ ብመለኮቱ ምስ ኣብ ማዕረ ዝኾነ ኩሉ ብኡ ዝተፈጥረ بزي بوجنا أبز مدرج الله يكون ويس أب سماع الله منهم استفدر يلبون أنتنا ما أنت سبنا أنت دحنتنا كاب سمعت وردد منفس قدس كاب قدس تدنقل مريم سجالة بس سب كونه دم بزمن بيدنا وبيلاطوس من أنتنا تسأله حمام كرام مسكال تقبله ما تتقبل أب قدسات متحفة 5 تصحفة كم أب مبل سلسيت معلتي
كموتات تفليت تنسى بخبرينا بسماي عرقة أبي ما نبوط أمد كم بحدش نحيوانا نموتان كفرد بخبريخ متزيو نمنقصو مودعتا يقولون كويتان محيوان بزخوانا كاب أب زسرت المنفس قدس نأمن نسأبن ولن نسجدلون نمسجنون بنبيات استزرب إيو لألو كلنا حواري قبعي بزخوانا بحنت قدس بيت خريستيان نأمن نحرقت حاتيات بحنت تمكت نأمن تنسى موتات نزل علم زمت هيوتن تسفع نقبر آمين وقويتات صلوتنا سميعك حتى حدا قلنا كريا لايسون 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 كريالايسون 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 ቅዱስ ኤርትራስ አይፎን ቅዱስ እግዚአብሔር ጎይታ ሰራዊት ሰማይ ምድርን ብክብርኻን ብልግስኻን ሙልአትየን ሆን ሁሉ እትመለኽ እግዚአብሔር አቦ መሐረና ወጎይታ ሰራዊት አምላኽ ኃይልታት ምሳናኹም ምክንያቱ ኣብ ግዜ ሽግርናን ጭንቀትናን ዘይከኻረድ ኣየብልና ወአምላኽ ኣባና ሕደር ንበደልና ይቕሬታን ምሕረትን ግበረልና እቲ ብድሌትናን ብዘይድሌትናን ዝገበርናዮ እቲ ብፍላጥን ብዘይፍላጥን ዝሰራሕናዮ ስውርን ጉህድን ዝኾነ ሓጢኣትና ምእንቲ እቲ ኣብ ልዕልና ዝስመ ቅዱስ ስምካ ኢልካ ወጎይታ ይቕረበለልና ወጎይታ ከም ምሕረትካ ዳኣ እምበር ከም ተግባርና ኣይኹን أملاكنا وعقوبك ما بسانا بك ممتك أملاكنا وعقوبك ما بسانا بكم مهرتك أملاكنا وعقوبك ما بسانا وقويتا بقعات برنا مسقانا خمزيلنا خمسلب سمايات تنبر ربنا سمكا يقدس من قصغات مصاف عاد كام تاب سماي كوم دمام دريكم علات انجرانا لما هبنا نحن نزبدلنا بدلهم كم زحدقنا لهم بدلنا نعسانا دقلنا كاب كفاد عنا نمبر فتنا يتأتولنا من قسن حيلين كبرن زل علمنا تكايما أمين وزيت يا مريم بنا قدس جبريل ملاك سلام تا سلام لك له حلنا خدن قلي خيب سقاخون دن قلي خي عدي جابير سواد قويتا سراوي سلام لك له سخي كاب عن السبرختي غي فركر سخم برهم تسقى جابير مساقي وفست الاسفلك حتياتنا سريلنا نفت ودخي يذكر ساسم انتانا محرت لمن لنا امين ناين الساعات صلوات وقويت ابدا معلت زيئه ابقد مخاب تكباركم بقال بحسابكم بكل واسطنا زحطنا يو تغاري حرون مفكر سبن سلازخونكا من تقدس مكالكا تعرقنا نحدقلنا واملاك بسلام كنحضر سلامات ليتهابنا ابزانا يدك اسقدينا كاب كل ጭንቀትና ጻግበረና كاب كل خفاتن كاب كل فتنا صلان كحلونا انا سلام ملائك على اقلنا بسقان برهراين اتمفكر سب زخن حد ودخا قيتنا املخنا مدحنا يسكرسس يتبون مسؤون كبرن وداشين غرمان زلكا معرخم زخن وهبت منفس قدسن مسغانا يقبعك حج النزل علم علم امين
ድሕሪ ነፍሲ ወከፍ ሰዓት ዝፅሎ ጸሎት وقويتا محرنا محرتك ونبزحلنا وعم نفس وكف ساعة جزين أب سماين مدرن بخبرات السجارة الكاكروسوس أمن أملاخنا بعلنا ويت عقسم بزحمرات مسنات ملأخان روحون نتو معنا قدامهم حتى أزنياتاتون التمحر حتى ابن الساعات مليش بهوات كنا برمبر موت زي تدلي من تصب يمزل تسفى سمايات كرهبو نقول لهم نبدأ احنا تتقدم أقويتا أبزا ساعات زيان أب كل ساعاتات ما نتقبل هواتناك أنا علنا تإزازات كان قبر مرحنا منفسنا قدس سجانا حساباتنا أنسى تمنيتنا ونسمر حمامنا فوس حتياتنا حدا قلنا كاب كل غفع حزن سكيات البرد عنا بهلونا أمكن عقاب بقدسان ملاك تحلونا نوهدت أمنات كان من رحمة أنتي نابت زي مرمرن زي وسن فلتت كان بس أحد لنا نسغان زل عالم بروخيخا أمين وقويتا بقعات ورنا مسكانا غمزلنا خنصلي وبسمايات نبرابونا سمكاي كدس من قصات نسا فاركام تاب سمايكم دمام دريخون نعلت انجرانا لما هبلنا احنا نزودلنا بدلهم كم زحدقنا لهم بدلنا نقصانا دقلنا كاب كفواد احنا ننبر فتنا يتتونا من قصنا حيلين كبر نزل علمنا تكايما امين وزت يا مريم بناي قدس جبريل ملا سلام تا سلام لك لكو حلنا خدن قلي خي بشغاخون دنقلي خي عدي جابير صبات قويتا سراوي سلام لك لكو سخيكا واني سبرختي خي فركر سخم برخي وملتز أجا جابير مساخي أوفس تدسبلكي حتياتنا خسري لنا نفط ودخي يسكرسس من انتانا محرات لمن لنا آمين الهوت يسمع لنا زخبركم حزب እግዚአብሔር ነዚ ቅዱስ ቤተ ክርስቲያን ትህቦ ናይ ዓርቢ ጸሎተ ሰርክን ከምውን መጽናዕቲ መጽሐፍ ቅዱስን ተካታተሉ ዘለኹም ህዝበ እግዚአብሔር ክሳብ ሰዓት እዚ ብድሓነ ሰላም ዓቂቡ በዚ ቅዱስ ጉባኤ ክንራኸብ ቅዱስ ፍቃዱ ስለዝኾነልና ፈጣሪና አምላከ ቅዱሳን ናይ ባህር ምስጋና ይብጽሐዮ ንኹሎም በዚ ሰዓት እዚ ኣብ ጸበባ ኣብ ጸገም ኣብ ሽግር ንዘለው ራህዋ ሰላም ቅሳነት ዕረፍቲ ይሃቦም ኣብ ቤት ማእሰርቲ ንዘለው ሙጻሓራ ይፍጠረሎም بموت سجان استفلينا جنة من سمايات هاجر قدسان يوارثهم أمرير حزن نزل لهم قاعدة بس قدسان يدبسكم نقول لهنا خاز استوعلا أمره بو مودعتنا يسبق لنا كم فقاد إجزابير أبز حلفة جزينا زرعنا يو قبر هواريات معرف كلته معرف كلته ويثانان مدحينا نيس كريستوس كم تقدم معراقو هيبو وزنبرة تسفى نبوتاتنا قدسان منفس قدوس كم زورد اللوم كمتي من كان منفس قدوس تقبلوا مسكرنت ويوسيتك بكل قانقاتات كزاربو صقا خمزهابوم نزي كله بقانقا كله خزاربو سمعوهم كا نእግዚአብሔር كم زمسجنو كل جزء أما أخل سرناي كرداد سلزي سانكا نتوهبت منفس قدوس زكالولون زشكالولون سبات كم زنبورو مالت نبوتات نهاريات قعميش ستيوم يمسخيروم يمنبر إذن منفس قدوس هيكونن اندابولو نزي زكارنو خا خم زنبورو أبزا حلفة جزينا نزي خا هواري قدوس بيتروس مجمريات ساعات شعاتنا ينقهم مخانو كستة ويبيت مسته خمزي كفة تابت جزيتي كابوريتن كام نبياتن مرتعون نقربة آفهم كمزة حازم بدحريو اتي نابرا نايتهم قدامت أبيات قداميت بيت خريستيان بحبرت نابرا بحبرت صلوت بحبرت أملخو بزي مقراز نفس وكفهم كما إلى كم تمسرتت تقدميتي بيت خريستيان رينا لومي أم عرف سلسة قبر هواريات النريوخا منفس قدوس تقبلهم منفس قدوس كم تقبلوا وسيدكا أتي سراح منفس قدوس بهواريات نمجمر ياجزيه استفزموا له سراح إنا نري أب ماركوس معرف 10 شديشة مود عتا معرف إنزا أجزي يرد وياسن بقال زيتلو مالت
ጎይታ ምስአቶም ይዓይ ነጥቃል ከአብ ዘሰንዮ ተአምር የጽኑዕ ነበረ ይብል ስለዚህ አቦታትና ሐዋርያት ተአምራት ዝገበሩሉ ናይ መጀመሪያ ጊዜ መንፈስ ቅዱስ ድሕሪ መቀባሎም ናይ መጀመሪያ ጊዜ ተአምራት በቦታትና ሐዋርያት ዝተገብረ ምዕራፍ 3 ተቀሚጥሎ እዩ ቅዱስ ንባብ ይኹነልና ንኹላህና ግብረ ሐዋርያት ምዕራፍ 3 ቁጽሪ 1 ጴጥሮስን ዮሐንስን ብታይ ሰዓይቲ ሰዓት በጊዜ ጸሎት ናብ ቤት መቅደስ በሐንሳብ ደየቡ ካብ ከርስዲዮ ሒዙ አጋሩ ዝሞተ ሰባይ ካብቶም ናብ ቤት መቅደስ ዝኣቱ ምጽዋት ምእንቲ ክልምን ጸይሮም ኣብ ጸጽባሕ ኣብታ ጽብቕቲ ትበሃል ደገ ቤት መቅደስ የቐምጥዎ ነበሩ ንሱ ከዓ ጴጥሮስን ዮሐንስን ናብ ቤት መቅደስ ከኣቱ ከም ዝደለዩ ምስ ረኣዮም ክምጽውትሉ ለመኖም ጴጥሮስ ምስ ዮሐንስ ኮይኑ ጠሞቶሞ ናባና ጠምት በሎ ንሱ ከዓ ካባታቶም ገለ ዝረክብ መሲልዎ ተኪሩ ጠመቶም ጴጥሮስ ከዓ ወርቅን ብሩርን የብለይን እቲ ዘሎን ግና እህበካ ብስም ኢየሱስ ክርስቶስ ናዝሬታዊ ተንስእ እሞ ኪድ በሎ ብየማነይቲ ዒዱ ሒዙ ከዓ አተንስኦ ብኡውን አጋሩን ዓካሪቶ ጸንዐ ስር ኢሉ ከዓ ደው በለ ተዛወረውን ናተዛወረን ናተሰራሰረን ናአምላኽ ናመስገነን ከዓ ምሳታቶም ናብ ቤት መቅደስ አተወ ኩሎም ቶም ህዝብ ድማ ንሱ ክኸይድን ናአምላኽ ከመስግንን ከሎ ረአይዎ እቲ ኣብታ ጽብቕቲ ደገ ቤት መቅደስ ተቐሚጡ ምጽዋት ዝልምን ዝነበረ ምዃኑ አለልየምዎ በቲ ኣብኡ ዝኾነ ነገር ብስምባድን ብምግራምን መሉ ኣብ ጴጥሮስን ዮሐንስን ለጊቡ ከሎ ከዓ ኩሉ እቲ ህዝቢ እናተገረመ ኣብቲ ገበላ ሰሎሞን ዝበሃል ናባታቶም ጎየ ጴጥሮስ ግና ምስ ረአዮም ነቶም ህዝቢ መለሰሎም ከምዚ ኢሉ ኣቱም ሰብ እስራኤል ንምንታይ በዚ ትግረሙ ብገዛእ ሓይልና ወይስ ብጽድቅና ነዚ ክኸይድ ከም ዝገበርናዮስ ንምንታይ ንዓና ትጥሙት ኣለኹም አምላኽ አብርሃምን ይስሐቅን ያዕቆብን አምላኽ አቦታትና ንወዱ ኢየሱስ አኽበሮ ጲላጦስ ክፍታሕ ምስ ፈረደሉ ንስኻትኩም ንዕኡ አሕሊፍኩም ሃብኩምዎን ኣብ ቅድሚኡ ከዓ ክሓድኩምዎን ወንስኻትኩም ነቲ ቅዱስን ጻድቅን ክሒድኩምሲ ነቲ ነፍሲ ዝቀተለ ሰብኣይ ክምሕረልኩም ለመንኩም ነቲ ራእሲ ህይወት ቀተልኩምዎ ንዕኡ አምላኽ ካብ ሙታን አተንስኦ ንሕና ከዓ ነዚ ምስክር ኢና ብስሙ ምእማን ከዓ ስሙ ነዚ ትሪእዎን እትፈልጥዎን ሰብኣይ ያጽንዖ እታ ብኡ ምእማን ድማ ነዚ ኣብ ቅድሚ ኩላትኩም ሙሉእ ጥዕና ሃበቶ ሕጂ ድማ ኣሕዋተይ ከምቶም መኳንንትኹም ነዚ ብዘይፍልጠት ከም ዝገበርኩም እፈልጥ ኣለኹ ግናኸ ክርስቶስ መከራ ከም ዝረክብ አምላኽ ቅድም በኣፍ ኩላቶም ነቢያት ዝተነግሮ ከምኡ ፈጸሞ በኣርስኸ ሓጢኣትኩም ምእንቲ ክሕድም ሰሰልኩም ካብ ገጽ እግዚአብሔር ከዓ ዘመን ዕረፍቲ ምእንቲ ክመጻልኩም ነቲ ቅድም ንዓኻትኩም ተሓርየ ክርስቶስ ከዓ ምእንቲ ክሰደልኩምሲ ተነስሑን ተመለሱን ክሳዕ እቲ አምላኽ ካብ ጥንቲ በኣፍ ቅዱሳን ነቢያቱ ተዛረቦ ዘበን ምቕናዕ ኩሉ ሰማይ ንኢየሱስ ክቕበሎ ይግባእ እዩ ሙሴ ድማ እግዚአብሔር አምላኽኩም ከምዚ ከማይ ዝበለ ነቢ ካብ ኣሕዋትኩም ከተንሰኣልኩም እሞ ንሱ ዝብለኩም ዘበለ ኩሉ ስምዑ ክኸውን ከዓ እዩ ነቲ ነቢይቲ ዘይትሰምዕ ዘበለት ነፍሲ ካብ ህዝባ ክትምንቆስ እያ በለ ኩላቶም ነቢያት ድማ ካብ ሳሙኤል ሒዞም ክሳዕ እቶም ድሕሪኦም ተዛረቡ ኩላቶም እዘን መዓልታት እዚአን እዮም ዘበሰሩ ንስኻትኩም ውሉድ ነቢያትን ውሉድ ተኣምላኽ ንኣብርሃም ኩሎም ኣሕዛብ ምድሪ ብዘረኻ ክባረኹ እዮም ኢሉ ሙሰበታትኖ ዝኣተዎ ኪዳንን ኢኹም ኣምላኽ ንነፍሲ ወከፍኩም ካብ ጥፍኣቱ እናመለሰ ምእንቲ ክባርኾኩምሲ ንወዱ ኣተንስኡ ቅድም ናባኻትኩም ለኣኾ ኢሉ
سلقالاتو እግዚአብሔር ዝተመስገነ ይሁን ኣብ ግብረ ሐዋርያት መጀመሪያ አቦታትና ከንበቡ ከለው ነቀ ንጹህ ዘእምአንቀተ ህግ ዝውእቱ ዜና ግብሮም ለአበዊነ ሐዋርያት ኢሎም ጀምሮ አንቢቦም መስወዱ ግብረ ሐዋርያት ካ መልአ ወአብየ ወተላአለ ቃለ እግዚአብሔር ወበዙ ህዝብ እለአምኑ በእግዚእነ ኢየሱስ ክርስቶስ ኢሎም ያዓጽዎ ማለት ነቀ ንጹህ ዘእምአንቀተ ህግ ዝውእቱ ዜና ግብሮም ለአበዊነ ሐዋርያት ክብል ከሎ ካብ ንጹህ ፈልፋሊ ዝፈልፈለ ንጹህ ዓይነማይ ወይ ንጹህ ወሓዚ ጸጋ አምላኽ አቦታትና ሐዋርያት ካብ መንፈስ ቅዱስ ተቀበሉ ካብአቶም አይኮነን ምስበለ በዕዩ ሐዋርያት በህብረት መንፈስ ቅዱስ ካ መልአ ወአብየ ቃለ እግዚአብሔር ወተላአለ ወበዙ ህዝብ እለአምኑ በእግዚእነ ኢየሱስ ክርስቶስ አቦና ስክሪን ሼር አይገባልና አለ አቤት ወስኪን የለን የብልና ሼር አይተጋብላ እንዳለ ኦኬ ቤታ يغريتا ناهم طرينا نرنا بنا اوكي هو ابي دكتور هولي ولا بمرقيتات انا يوم دحين دكتور يوم دون يومني ويلا ها ما يغوصوا خاصهم هجر يلا صبر هجر سوري ناتي جيجاي ايش نباتي انا اخرجاجز نيرن دحان ايش يغني ناتي تراي مسيرني يسقط ابلني رامس يغني لي هراي اوكي كله نبابات ወንጌል ናይ ማቴዎስ ክንበብ ከሎ ከዛዘም ከሎ ናይ ማቴዎስ ናይ ማርቆስ ናይ ሉቃስ ናይ ግብረ ሐዋርያት ናይ ነቢያት ኩሉ መኽፈቲ መዛዘም ማህተምን አለው ስለዚህ አቦታትና ሐዋርያት ግብረ ሐዋርያት ከንበቡ ከለው ሁሉ ሰብ ሁሉ هنا ግብረ ሐዋርያት ከነምንብ ኮለና ነቀ ንጹህ ዘእምአንቀተ ህግ ንጹሃን ዝውእቱ ዜና ግብሮም ለአበዊነ ሐዋርያት ካብ ንጹህ ዓይን ፈልፋሊ ዝፈልፈለ ንጹህ ውሒዝ ንጹህ ያ መንፈስ ቅዱስ እዚ ዜና ናይ ቅዱሳን አቦታትና ሐዋርያት ይመስበለ መልአ ወአብየ ወተላአለ ቃለ እግዚአብሔር ወበዙ ህዝብ እለአምኑ በእግዚእነ ኢየሱስ ክርስቶስ መልአ ወአብየ ወተላአለ መልዐ አብየ ተላአለ ቃለ እግዚአብሔር በስም ኢየሱስ ክርስቶስ ዘአምኑ ህዝብ ካ ናወሰኹ ናበዝሑ ኸዱ ይዝብል ተመዛዘመ ማለት ጴጥሮስን ዮሐንስን በታሳዓይት ሰዓት በጊዜ ጸሎት ናብ ቤት መቅደስ በሐንሳብ ደየው ክብሪ ንዝኽርስሙ ይኹን ጎይታና ኢየሱስ ክርስቶስ ንሕጊ ክፍጽም እንበር ንሕጊ ክስዕር አይመጻኹን ከም ዝበሎ ዋላ እኳ ቤተ መቅደስ ቤተ መቅደስ እቲ ንጎይታና ኢየሱስ ክርስቶስ ዘይቀበል ቤተ መቅደስ እንተነበረ ኣብቲ ጊዜ ጸሎት በስሩዕ ጊዜ ግን አቦታትና ሐዋርያት ናብ ቤት ጸሎት ከዱ ታሳዓይ ሰዓት ስለምንታይ ከምኒ ጽልዮ ኣብትናይ አግቢያ ናይ 7 ሰዓታት ጸሎትና ተቀሚጥሎም አንቢብና ያለና ምናልባት ዘየንበብኩሞ ወይ ዝረሳዕኹም እንተልይኹም ካ ኣብትናይ ታሳዓይ ሰዓት መእተዊ ንርአዮሞ እዛ ሰዓት እዚኣ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ንድሕሪት ተኣሲሩ ኣብ ቅድሚ ጲላጦስ ንፍርዲ ዝምቆመላ ሰዓት ከምውን አቦታትና ሐዋርያት መንፈስ ቅዱስ ዝተቀበሉላ ሰዓት ያዩ ክልተ ነገር ቀዳማይ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ንድሕሪት ተኣሲሩ ኣብ ቅድሚ ጲላጦስ ገበነኛ ኮይኑ ንፍርዲ ጠጠው ዝበለሉ ዋላ ንጸሎት ጊዜ እንደዘይብልና እኳ ኣብ ስራሕና ኮይና መገድና ኮይና ልክዕ ሰዓት 9 እቲ ዕድመ ንስነ ፍልጠት ኣብተን ነፍስ ወከፍ ናይ ሰዓታት ጸሎት አላርም ናይ ሰዓትና ንመልኦሞ ዋላ መገድ ኮለና አላርም ምስገበረ ቅዱስ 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 እግዚአብሔር ጎይታ ሰራዊት ሰማያትን ምድርን ብኽብሩ መሊአ አላ ለሕጂ በዛ ሰዓት እዚኣ በታሳዓይቲ ሰዓት ምእንታይ ምእንተ ኃጢአተኛ ምእንተ ኩሉ ዓለም ክትብል ኣብ ቅድሚ ጲላጦስ ንድሕሪት ተኣሲርካ ከም ገበነኛ ንፍርዲ ምእንታይ ዝቆምካዮ ቁመት እዝክር ኣለሁ ንብል እቲ ካልኣይ ከዓ በዛ ሰዓት እዚኣ ነቦታትና ሐዋርያት መንፈስ ቅዱስ ጸጋ መንፈስ ቅዱስ ከም ዝሃብካዮሞ ፈራሓት ዝነበሩ ተባዓት
ሓደ ቋንቋ ዝፈልጡ ዝነበሩ ናይ ዓለም ቋንቋ ዝተገልጸሎም ታራ ሰባት ምዝነበሩ ፍጹማት ዝገበርካዮም ንስኻ ኢኻ ኢልና ከነመስግኖ ስለዚ ታሳዓይ ሰዓት ናይ ጸሎት ሰዓት ግዜ ጸሎት ኢላ ቤተክርስቲያን ዝሰርዐቶ ሰባት ዝሓገግዎ ሕጊ ዘይኮነ ካብ ቃል እግዚአብሔር መሰረት ምዃኑ ከምቲ ኩሉ ግዜ ቤተክርስቲያን ትምህረና ጸሎትና ማህሌትና ወዳዜና መዛሙርና ብምልኡ ካብ ምንጪ መጽሐፍ ቅዱስ እዩ ካብ መጽሐፍ ቅዱስ ምንጪ መሰረት ዘይብሉ ናይ ቤተክርስቲያን ስርዓት ወይ አምልኾ አይኮነን ስለዚ ብታሳዓይ ሰዓት ብግዜ ጸሎት ናብ ቤት መቅደስ በሐንሳብ ደየቡ ክብሪ ንዝኽርስም ይኹን ናብ ምንታይ ይኸዱ ነበሩ ናበይ ይኸዱኹም ዝነበሩ አየናይ ግዜ ከም ዝነበረ ንምንታይ ዕላማ ይኸዱኹም ዝነበሩ አነ ጽር ራቢሎ ወንጌላዊ ቅዱስ ሉቃስ ጠቢብ ይዝብሎ ማለት እዩ ብዙሕ ጸጋ ዝነበሮ ፍሉይ አጽሓሕፋ ገይሩ ይጽሕፍ ቁጥሪ 2 ካብ ከርስዲኡ ሒዙ አእጋሩ ዝሞተ ሰብኣይ ካብቶም ናብ ቤት መቅደስ ዝኣቱ ምጽዋት ምእንቲ ክልምን ጸይሮም ኣብ ጽባሕ ኣብታ ጽብቕቲ ትበሃል ደገ ቤት መቅደስ የቐምጥዎ ነበሩ እዩ እግዚአብሔር መስገን ምስ ተስፋ ምቁራጽ ዝተተሓሓዘ ንጸገማትና ከም ንቡር ክንቅበሎ የብልናን ሕማም ይኹን ድኽነት ይኹን ድንቁርና ይኹን ካልእ ሽግር ይኹን ከም ውሁብ ክንቅበሎ የብልናን ገለ ነገር ከም ዝጎደለና ክንፈልጥ ፍቃድካ እንተኮይኑ ጎይታ ይነዛ አልዕለልና ክንብሎ ምክንያቱ እዚ ልሙስ እዚ ሓንቲ መዓልቲ እንትኹን ብዛዕባ ጥዕንኡ ናብ አምላኽ ሓቲቱ ይፈልጥን ናብቶም ናይ እግዚአብሔር ሰባትን ጸልዩለይ ኢሉን አይፈልጥን ንኸጸልይሉ ናብ ቤት ጸሎት ሰብ እቶም ዝወስድዎውን ነተን ለለሚኑ ዝረኸበን ሰናቲም ከአሪምበር ንኻልዕ ዕላማ ንጸሎት ንኽፍወስ ኢሎም ናብቲ ቤተ መቅደስ ይጸርዎ አይነበሩን አይተጠቅሰን ግን ክዛወር ስለዘይክእል ቤተሰባት ዲዮም ካልኦት ዲዮም ተሰኪሞም እንታይ ክገብረሎም ሰናቲም ክልምነሎም ጥራይ የምጽኦ ነይሮም ማለት ስለዚ ከሐውየ ክፍወስ የዝብል ሓሳባት አይነበሩን ቀቢጸ ተስፋ ሮማይ ከም ኮይነ የተወሊደ ከም ኮይነ የኽመውት ዝብል ሓሳብ ነይሩ ስለዚ ኩላህና ዝኾነ ጉድለት እንተዳአሊና ከም ንቡር ክንቀበሎ የብልናን ማለት ወአምላኽ እዚ ጎደለለኒ እዚ የድልየንሎ ፍቃድካ እንተኮይኑ እዚ ክትምላዓለይ ፍቃድካ እንተኮይኑ እዚ ከተልዕለለይ ፍቃድካ እንተኮይኑ እዚ ክትህበድኒ ኢልና ኩሉ ግዜ ብዘይ ተስፋ ምቁራጽ ምክንያቱ ኣብ ቅድመ አምላኽ ግዜ ሓሊፍዎ ዝበሃል ነገር የለን ንሱ ከዓ ጴጥሮስን ዮሐንስን ናብ ቤት መቅደስ ከኣቱ ከም ዝደለዩ ምስ ረአየ ከምጽውትሉ ለመኖም ሓንቲ ኣታብ ልቡ ዘላ ማለት ሰናቲም ጥራይ ክረክብ ኣለዎ ካልእ ኪንኡ ዝሓልፍ ሓሳባት አይነበሮን እግዚአብሔር መስገን እግዚአብሔር ግን ልዕልት ንሕና ንሓስቦን ንደልዮን የዕዚዙ ጸጋ ክገብር ዝከኣሎ አምላኽ እዩ ጴጥሮስ ምስ ዮሐንስ ኮይኑ ጠመቶሞ ናባና ጠምት በሎ ንሱ ከዓ ካባታቶም ገለ ዝረክብ መሲልዎ አተኪሩ ጠመቶም ሕጂውን ናባና ጠምት ምስ በሎ እንታይ ዝኾኑ ሰባት ዳኣሎም ስለምንታይ እዮም ጠምት ዝብሉን ዘለው እንታይ ክኸውን ኢሉ ኣስፋሕ ኣቢሉ ኣብ ክንዲ ዝሓስብ ምጽዋት ዝረክብ መሲልዎ ካባታቶም ገለ ዝረክብ መሲልዎ ተኪሩ ጠመቶም ጴጥሮስ ሓሳብ ውሽጡ የንብብ ስለ ዝነበረ ኣብዚ ግዜ እዚ ሰናቲም ዝለመነሉ ን40 ዓመት ዝኣክል ነዚ ጾር ዝኸልዕለሉ ስለ ዝመፀ ወርቅን ብሩርን የብለይን ኢሉ ኣቀዲሙ እቲ ዕላሙ ነጊርዎ ማለት ጴጥሮስ ከዓ ወርቅን ብሩርን የብለይን እቲ ዘሎኒ ግና ህበካ ኣለሁ ብስም ኢየሱስ ክርስቶስ ናዝሬታዊ ተንስእሞ ኪድ በሎ እዩ እዚኣ እታ ቁጥሪ 6 ጎይታ ምሳኣቶም ይዓይ ነቲ ቃል ከዓ ብዘሰንዮ ተኣምር የጽንዖ ነበረ እዩ ቁጥሪ 7 ብየማነይቲ ኢዱ ሒዙ ከዓ ቃል ተዛሪቡ እንደገና ከዓ እንታይ ገይሩ ብየማናይ ኢዱ የማናይ ኢድ እግዚአብሔር አልዓለተኒ ዝብል ስለምንታይ ኢዱ ኢሉ ስለምንታይ የማኑ ኢሉ ኾነን ብበኾለና ነፍስ ወከፍት ቃል
أجارون عكاري دو صنعين سر يلوها دو بلا تزاورون نا تزاورن نا تسارسرن نا أملاخ نا مسجنن كا مساتاتهم نا بيت مقدس أتوي كبري نزخر السميخون نا أملاخ نا مسجنن من كم زجبرلو مخنياتنا جيروي حواري قدس بيتروس أنا سيري نجيرو بسم ኢየሱስ ክርስቶስ ናዝሬታዊ ተንስእ ኢሉ የማነይቲ ኢዱ ሒዙ አተንሲዎ ንአምላኽ እናመስገነ ከአምሳታቶም ናብ ቤት መቅደስ አተወ ከምቶም ኣብ ቤት መቅደስ ዝስኮፉ ዝፈርሑ ዝነበሩ ኣይፈረሐን ኩሎም ቶም ህዝቢ ድማ ንሱ ኸይድን ንአምላኽ ከመስግንን ከሎ ረአይዎ ኣብቲ ቤተ መቅደስ ዝነበሩ ተኸባቢ ቤት መቅደስ ዝነበሩ نزت أمراضي كلهم ريهم يومين. إذا أبتاع سبق تدقى مقدس تقميت مسوات زلمن زنبرة مخانو على اليومو بتعوز خوانا نجر بسمبادن مجرامن ملوين. كأمنو يجبهم كنسحو يجبهم مسمبادن مجرامن كاليو مؤمنن ممسجانن من السحن كلا رستيو مالك. سلازي خلو قبل ما نفس كدوس انتايو سبات نامن السحاخ بس تقول ما لقتنا بيت خريستيان سبات أملاخ كفلتو نامن السحاخ مسو هوتهم كدهني سلازي بمسمبادن بمجرامن دو إلى مصر يوم بيتروس كاسيلو أبيتروسن يوحنس لجيبو خلها كل تهزب النات جرمه أبتقال بلا سلمان زبهال نباتاتهم قوي أزي قبلا سلمان زبهال بزح تاريخ زلوا كان محجمونا وانجلي يوحنس سفيح مجلس تواهيبوي بيتروس جنا مصر يوم نتوم هزبي ملا سلون كم زيلو هاتم سب إسرائيل نمنتاي بزت جرمو بجزع حيلنا ويس بصدقنا نزخ خير كم زجبرناوس نمنتاي نعنات تموت اللخمين حدا أقل قالي حدا سباخي نمواسو ناب أملاح كتموتون مس أملاح كراخبون اندزاي غيروم ناو ترى انتو خينهم زتموتو نسخوات كخلو تتحيزهم كلهم كودكو يومي سلازي نابت تأمرات زتقبر اللوتان تأمرات زقبر اللو سبن تأمرات زقبرو سباتن زي كونس نابت من چي زخوانا تأمرات ايو كلا قبون كتححزون كراخبون زدل زلو حواري قدس بيتروس أملاخ أبراهامن إساقني أيقوبن مخنياتو دك أبراهامين هايلوم سلازي حاسبو أملاخ أبراهامن إساقني أيقوبن أملاخ أبوتاتنا نودو إيسوس كريستوس أخبرو إلاتوس كفتح مسفردلو نسخاتكم نعو أحليفكم هابكم ون أبكرمي أخحادكم ون هو نسخاتكم نتقدسن صادقين كحيدكم سي نتنفسز غتل سباي كمحرلكم لمنكم وي يوقصو ما يكون انزلو انتهي دا حاتياتهم ذكيرهم حقنيا نسحام انتخن السعود أبزن قصر عسرتن قصر عسرت ربعتن كنذكرن زلنا نقصكم مسبالهم بيلاطس نحنا بجكا كسر نقص يبلنان يتزشفشفهم نبره كبرو ما مس يدكتهم زستيهم نبره نعو بجكا كسر نقص يبلنان نتصادقين قدوسن كحيدكم سي نتنفسز قتل سبعيكم حرلكم لمنكم وزبلو برباني فتح كريستوس غنا يسقل لهم عربي كجرحو وعيلهم يوم إذا بنسحان لزي كوينو كدمسس لزي كيل كذكروان كنسحوان مئنتي شعون عاتهم حجها أنا عنا نايت مالن نايك المتمالن أبسانا دخامنا ودكتنا قعزينا بنسحا حاسبنا هنكحفو خمزلنا مخنياتو بربان جنا بمقتال سبن بمبعاد كتمان قبلنا خوينو تأثيروز نبرسب نتفواسيهم نتمدحنيهم نتقبلنا ناس أخوصو مخنياتو مراحتهم سلمات توقلبيبهم صباح جزاء حتى كميو بربان فتح لكم تروح سلازبل ومنبر نبربان سلازفتو أيكونني زابير يسورنا مريحنات قليل نجار أيكونني انت نسنا انت نكاي انت نموت انت نطفات مريحنات بالطعمي والثاني معناته تملشنا انت رينا وانجيل يوحنس سلام ناخذ حلفتهم صباح بربان يفتح لكم تروحي اب تباهلهم مال
بربان جنا بمقتال سبن بمبعد كتمان جبننيا خوينو أب إسر بيت نبرة إيه نترأسي هوت قتلكمو نعو أملاح كاب موتان أتنسو نسخة نزي مسك نحنا خا نزي مسكر إناين نمن قتلكمو نترأسي هوت نتأبو هوت زخانة نتوهاب هوت زخانة قتلكمو بسقا نعوها أملاح بوتاهنا بحرياو ملكوتها أتنسوي سلازي بسمو مؤمن كا سمو نزي تريوان تفلتوان سباي أصنعو اتابعو مؤمن دما نزا أبكن مخلاتكم ملوت عنها بتو سلازي دحرن مؤمن نامنتاي نام نسحا نافي وتن مقدي شعون حجها على السنين مالك حج دما حواتي كم تم مكان انتهم نزي بزي فلتات كم زقبركمو فلت على خوي بتبعت هواري قدس باولوس هواري قدس بيتروس نعنا بزي نعنا خمس بلن نمبر ابتم قد محلف تسمبر بحم ما يبلنيو كم زبلو سلازي فلت بتوم عبيت جميرو كم تم مكان انتهم يلو اتقبن بقاتهم يزي جمر نزي بزي فلتات كم زقبركمو فلت على خوي مخنيات ويتا زفلت وي قبرنيوم إلو كسلي اللون كله سميعو تماهيري مالك جناخ كريستوس مكراهم زركب أملاخ قدم بأف كلاتهم نبيات زنقرو كم فصم سلازي تتنبيت بوخ حلف كا صحف عبيدكم تنبيت نيري بارسخه حاتياتكم انت خدم ساسلكم كابقص اغزابير كا زمن عرفتم انت خفصملكم نتقدم نعهاتكم تحري خريستوس كام انت خسدلكم سي تنسحن تملسون زياني اترستي تنسحن تملسون سلست عبيت نغرات غنا غميتلو حجون نعين نعهاتكم مالتي حاتياتكم انت خدم سسلكم قداماي كابغص اغزابير كا زمن عرفتي انت خمصالكم بحقي لومي نهيوتنا لومن غزانا لومن سدرانا لومن هاجرنا لومن بيت كريستياننا لومن عالمنا انت يدليالو عرفت سغا عرفت نفسي عرفت حلينا يدليالو حاتياتكم انت خدم سسلكم كابغص اغزابير كا زمن عرفتم انت خمصالكم نتقدم نعهاتكم تحري خريستوس كام انت خسدلكم سي تنسحون تملسون سلازي كم تاريخ غيرنا خم كينوسدو لومي ناب هيوتنا نزن سلسته نغرات نمصاني حاتياتنا خدم سسلنا كاب قدمي كاب غص እግዚአብሔር زبن عرفتي ننت خمصالنا نتقدمنا عنا تحري كريستوس كام انت خسدلنا انتي كنغبر كنساحن ناب املاح كنملسن كساعتي املاح كابتنت باف قدسان نبياتو تزاربو زمن مقنع كله سماين يسوس كقبولو يقباي نبجع عالمي مزين كل عالم زدحن زفرد املاخي نفس وكف سب بقدي امن بر فردي كقربيو سلازي كل سماين يسوس كريستوس كقبولو يقبايلو مسيد ما زابير املاحكم كم زخماي زبل نبي كابحواتكم كتسالكم يمو نسز بلوكم زبله كل سمعوا كخون كايو تنبي نتنبي تزيت سمع زبلت نفسي كاب حزباخ منقوسيا እግዚአብሔር بزعبا نجزيو بزعبا إياسو مخنياتو نمريحنت موسى زتك إياسيو مدرارستي يا بحر ياريكو ساغيرو مدرارستي زكافلوم إياسيو زورسو سلازي ازيا مدراويت كنعان كون كلا غويتا اس كريستوس كا سماويت كنعان سلازورسنا نتا نفسي ياز نتنبيت زي تسمع نفسي كاف حزبا كتنقسياي كابز خمس سورنا امين كلاتهم نبيات دما كاب ساميل حيزوم كساعتهم دحريهم تزاربوا كلاتهم اذن معلتات زين يوم زبسوري اتتنبيت ابيدو سلازلو موداتا خمسافنتي ساميل تقيسو كلهم نبيات نزمع علتزيهم زبسرو نسخاتكم ولد نبياتن ولدتي املاخنا ابراهام كلهم احزاب مدري بزرخا خبارو يميلو مسابوتاتنا زاتو وخدانيهم املاخ لنفس وكفكم كاب كفاعتو ناملسه من انتخباركم سي نودو اتنسيو قدم كله نباخاتكم ملاخوي كبري نزخر سميهون
سلازي ملأختي نايز معراف زي تنسحن تملسن نفس وكفنا بخميخ نسح بخميخ نملس كنبل أملاك نستملسنا إن رخبه بنصر غميتو حتياتنا يدم سسلنا كابجد زابير زبن عرفتن السجانا عرفتن حلينانا عرفتن جزانا عرفتن بيت خريستياننا عرفتن هاجرنا عرفتين علمنا أبيد أملاك ترى عرفت زلو نتقدمنا عهاتكم تحري يسوع كريستوس كا انتهى جبرلكم كسدكم لغالات እግዚአብሔር ተመስገነ ይሁን ጽኒልኩም ስለሰማዕኹም ንትገብርዎ ጸሎትኩም እግዚአብሔር ይስማዕኹም ሕጂ ናብ ናይ ጉባኤ አገልግሎት ቅድሚ ምስጋርና ንመዝሙር ዝተዳለኹም ብፍላይ ከዓ ቅድሚ ሕጂ ዘሚርኩም ዘይትፈልጡ ዘሚርክን ዘይትፈልጣ እንተ ተሳቲፍክን ዝያዳ ይምረጽ ማለት حراي فروينا حبتنا عيد كحفا بالكلاخي أنا المحجز زمير اللهم حال سبع دلتها مجمرة حراي فروينا حبتنا نتن زميران زي فلتا غير محجي زميرهم زي فلتو عدل هبه يوم الله تبلالا باسم كل قبائخا زعفير صقايب زحالكي آمين عرقوينا حبتناون إذا حفاب بلالا حراي زميركم زي تفلتو قدم حجي زميركن زي تفلتا عدل تواهبنا اللمو نتعدل نتقمل له حواري قدس باولس نصبق نجار مقنع صبق يلولو بيت خريستياننا خا كانوا لأنت تعب صقا مدهانيت لنفس وسقا يعتبلنا مالت حرايك المحجز زميركم زي تفلتو اوه بيتروس فاميلي نفت صبق بتعم صبق ازيوم ثلاثه قدميهم قدميا نزميرهم زي فلتو إلهم فروينا حتنا هرقويني كمون دياكون روبيل سرقه بسم كله نزقوا بعز كاتاتل زلوا زابير صقايب زحالكم نبل حراي مزمور ناب بيتروس فاميلي اوكي اقدمكم ذهبكم مسكنا وسني ولون قال هو تسمعنا نفسي ناب املاخ يمعقوبها أداوي يلعل نبخا كمقمات ايتين سيئة أبكيد ميخا تدافئة أملاخي خمو يملخكا نوغوسي خمو ينجسكا نبسي نبخا يمعقوبا أداوي يلعل نبخا كمقمات ايتين سيئة أبكيد ميخا تدافئة أملاخي خمو يملخكا نيغوسي خمو ينجسكا I hope that's enough, I guess. تعمل صبوق فيتم نمهار لنا so I hope I'll get better. بتعمل صبوق زاوير مسجن زماري ملاختي يسمع لنا آمين كلها ناتهم سمعنا زماري ملاختي يسمع لنا نفسي ناب أملاخ يا معقوبة نفسي ناب أملاخ يا معقوبة كل جزء انتهينا نبل منش مزمورنا نفسي ناب أملاخ يا معقوبة أعداوي يلعل نباها كم قماتي تنسيه أبكدميها تدفئه أملاخ خامو أملخك نجوسي خامو سجدلك ينقسك غني اللي السابيت حبتي غني اللي هو أبغى خوينم دقف زبلو حوات حات كبكا خاو زعب سجالن نفسي ناب أملاخ يا معقوبة اسك بزيا خنجمر باب حدا خنريانينا نفسي نابخا يا معقوبات بل مجمريا منش مزمورنا خمس صحاف قدوس
حجخة تمزمور نعنا نعاي نعاهم نعاها نعاخي انتا يتملغتي حراي قداميتي نفسي ناب أملاخ يا معقوبات بل موكاس تغسي لحان تحسب اندهر تردينا قدن ناتي مصحف منشي من مصحف تذكرنا سبق إن زي ذكرنا خا تحسب تتردينا تراي كالوتون كملوا لنا خمل لنا أنا مالت سمع الله خده هو أب أملاخ يما عقوبة زبل أما صحاف قدسنا انتهي من لغت الله أدينا سوسنا انتهي لي أحد معالتي عمس أنيام مهران كقفع وايلة مسمسو أبيد سب كم مداقسي أبيد أملاخ مداق حيشن نيل أبيد سب كم مداق أبيد إجزابير مداق حيشن نيل مخنياتو خدقل سخلا عبيت محراتو كم عبيت سلطاني عبيت محراتو كم عبيت قرمو يمو أبيد سب كم مداق أبيد إجزابير مداق حيشن نيل نفسي ناب أملاخ يما حسنا هراي ناب قبايخ قدفو نفسي نابخا ناب أملاخ يا معقوبات بالتغسي حراي من البات ندا سفح خمس اب كلن بحنساب نخيد مبار أداوي العلنا بخا كم غماتي تنسيه اب قدميها تدفيه أملاخ يخامو يملخكا نقوس يخامو يملخكا ينقسكا أبتايا معقوبات رايزي كونس أب كلها تامزمور زمسألنا حساب بعد هراين بارك سابت الدالو أشي إدر الله هراي سنايد يا سنايد إتكحفا بالكله سنايتي كما يعرف زابير مسكن أملاخي مسكن نفسي ناب أملاخي ما والله قبل عدوي يلعل الله قبل كله تقني حزرني سوري تخودني عرينيا ولا بإنجليزية بدل لك تزارب تحجزت اللون هذا حرة تنفسيس كل نفسيس أبيد كايو كل نجار أباخا ناتي كل نجار أبيد كايو زلو كم يرد عني بتعمل سبب مكة نات كاي كابتشو رئيسي كسب صفر إجري نات كاي نابخا يمعقوب الله بخا وكلا الله بتعمل سبب سنايت يمعقوب الله قويتنا إس كريستوس كابتن وعدت أسرها تمسكال مسكال كوينو تزاربن أو تمسكال زبهلا حنتي انت إلو مسكال كوينو او أبا أمهز النفسية هابيكي او أبوي نفسي نبخا يمعقوب الله نعناخ مهرنا من انتي أب قزيز أبابانا يمان ساقام كي نبال أب قزيز أبابانا تسفا خي نقرز أب قزيز أبابانا أملخنا خي نقحد أب قزيز أبابانا علامانا خي نفرس من انتي قويتانا إس كريستوس حنتي كابتنا مسكال كوينو زبلن أسرها تمسكال ويعوتا مسكال انت أتبل و أبوي نفسي نبخا يمحسن الله خوي كل جزء أب محتمنا يبيت خريستياننا يا مزمور نفسي نب أملاخ يمعقوبات زبلكات قويتا أمسكال كويلو من انتاخمن من كل عالم زبلان نذكرنا إننا نبلا مالت نفسي نبخا يمعقوبة أبوتاتنا إنكوان فتارس قصلي خلي عاو قصل هم بوقع عقوبات خون يبلو مالت أسرو مثل نحق سبات بحلنا زجزو سدرا سلا زفرينا حدا زصابا كاسب زكارا خره كاسب تساناتيو لوم خو غد يلو ابرها سب زي بلو
اندحر كثيرومو اتسب غيايلو اب تحت غرب اندحر ازليلو انا مساخا ايناغرني مساخا ايباسني مالت ابتاغ تحت غرب اتيو ايوقعني مالت حجي قصل እኳ تعقب يبلو بوتاتنا مالت قلعه ادي ويابو كهار موديليو غيايلو ابطقو زلسب غيايلو اندحر سبايدي سبيت عبدني ايشو او اندحر تصقعو كابو وسيدو اي كصعني مالت سلازي اب املاح معقاب كدا حساب كندي زي طعمن زي صبقن حراي اعداوي ناباخا يلعل ناباخا بلالا كاب مقماتي تنسيه اب قدميخا تدفيه املاح يخامو املخكا نغوس يخامو حراي حركوين لخبني حراي كن إذا حد زرق بقصنا تا قدامي أنا رامستني عن زخونة ترايم سيام أب زخونة خنات وعنا سجمل إيش زداقم 4 كابكو يا 4 تأتبل كابو جنا لإكزابير أملاكا أنت ددخايو بكل لبخان بكل نفسخان أنت ددخايوس كترخبو إيخا زابير مسكين تعم صبق وملؤ لبخان تدلي خايو ترخبو يخاس لازخ عينا نفسي نباها يوم عقبة نبل زلنا مالتي بتعم صبق قال هو يسمع لنا هرقوينا حبتنا آمين كلنا كابو غنا نእግዚአብሔር አምላክካ እንተ ደለኻዮ بكل ልብኻን بكل ነፍስኻን እንተ ደለኻዮ ንስኻ ክርከበልካይ ስለ ቃላቱ እግዚአብሔር ዝተመስገነ ይኹን أنا خفتن ربنا هيوتي ولا خالق سبالو حراي هيوت حابتنا أوكي أنا خاطا لوقاس قصر حدي معرف حدي 7 قصر 7 4 7 5 بقدسنا بصدقن بكل علتنا أبقدميو خاب إيد صلاتنا دحينا بزي فرحات كنملخو إنا تعمي صبوق اتم نتي ناتوسي كل نفسنا خنبل كل ناس بمولو اتي ناتو كنملخ كبزلنا كل تجتقمنا نعوق هو خمزلنا إلى يستنتنا مزيا بتعمي صبوق مستا أملاخ يخامو أملخ كاتبل بتخكل تخيل بقدسنان بصدقن بكل علتنا اب قدميو كابيت صلاتنا دحنا بزي فرحات كنملخو إناي ابونا كهن زكرياس صلوتو مستملسل مسعرغلو ملس صلوتو مستقبله نأملاح كمسجن كله خابت زبلو بقدسنان بصدقن بكل علتنا اب قدميو كابيت صلاتنا دحنا بزي فرحات كنم كبرنا زخر اسمه يكون قال هوتي معلنا هيوت حبتنا أملاك كان مستقبل تقصاق مين يالنا مالك آمين هيوت معلنا بنا أملاك خامو مخنياتو هم أملاك انتخون انتاي ربحو قبل خيلي مخنياتو انتايو بقدسنان بصدقن بكل علتنا أبقدمي كابيت صلاتنا دحنا بزي فرحات كنملخو إناي كبرنا زخر اسمه يكون هراي فروينا حبتنا ناي قدم دا عيد وانا حجي الكحفة بالكل فروينا ناي حجي انا عن تبي عنتو يا بيجي مرقيتا هراي دياكون ربيل الكحفة بالكلها دياكون ربيل كلها حراي قالي وتسمع لنا بمرقيتا أنا نموزموري إلي حسابي لنيرة هراي قسمت لها نقبلينا نفسي أب قدميها معقوبات ذلا أب مزمور داويت معرف 30 حدن كأ نمنفسي أبيت كأ معقوبة اللغو وقز أبير أملاخ حكي أريحن كاني إخام
اتبلالا مالتي تقصغن ده مزمور داويت معرف 31 فقدي حمشته طيب عليه يسمع لنا دياكون رجل حونا مزمور داويت 31 قصري حمشه نمنفسي عبيد كايا معقوب الله وإግዚአብሔር أملاك حقي أدحين كان نيخا بزح جزية سجانان منفسنان توها هيدم كهدو بنا داوي انت عزبل زلو نمنفسي عبيد كايا معقوب الله مخنياتو بزحات سبات سجاهم بمنفسهم انداقزو خلو منفسهم بخالق منافس تزجزو بزحات يوم ازخا يتناي نايملهو عشلنت زبحال مالت حجبنا داويد نمنفسي عبيد كا معقوب الله منفسنا عند حرابيد املاح تمعقيبو تبعيد املاح استمعقوب منفسنا خان سغانا خم حدرو صقم يبلن قال هوت يسمع لنا حونا دياكون روبيل حنت لا تنبنا خالص سبتزيله هرايزن إيد حيل حافلن زلوا آخرين ما خملسك إلسا نحجر يعني عن توي إلسا حبتنا إلسا بيت حبتنا نحجم بري إيش رايك ما يوعيكم دقنا إكزاير مزمور 18 أو እግዚአብሔር حيلي أفكرك إيه እግዚአብሔር عقبين أردين مدحانيين إيو أملاح زعقوبني عقباي إيو والتاي حيل مدحاني أردي إيو ناب እግዚአብሔር توكلكو كاب صلاتي دحانكو እግዚአብሔር يمسجن يقول كالها مزمور 16 أو أملاخي أباخ أوكل علىخو أمو حلوني أبسوسان سلسمونكم أو أملاخي نسخة أملاخ إخا أنجي هدليك علىخو أنا نافكا سمعي ألوني كم تدرق النقوط المدري ما زتأم أنا نعخ حارت بلك ألوه እግዚአብሔር መስገን ቃል ህይወት يسمع لنا كل ጊዜ بزتخ መጠን ተምዝጥዕመና ዋላ ኣብ ايباد ديو ኣብ موبايل ديو نوتبوك ስለዘለና ተወሓደ ተንጥቅስታት ዕለት ክንደይ ነይረን مسيناي مزمور مسيناي تمهرتي حتى حيزنا هنريان بتعامي صبغ يمو قال هو يسمع لنا كلهم زمركم يتروس فاميلي تقستات بمهاب نقول بعنا زيادة صقابر صقاخ ملء زقبركم سلازي حجة خم فقاد እግዚአብሔር ناب ግብረ ሐዋርያት ምዕራፍ 3 ኢና ክንምለስ ኣብዚ ምዕራፍ እዚ እንታይ مزمور 28 خلته قال هوت يسمع لنا يسمع عدل له انا ابونا ابي ملاك السلام ابي كش ولد انسى يسمع له دي سمعنا سمعت هاي كدغمايه يا داوي نباها يا داوي نباها يلعل نباها تبلسي يا داو كامل علسي كم ناي بيت كريستياننا خم زي كونه غيرهم زحاسبو جلسبات اللومو السخاء كي تحلفوا يلوم أبونا حنت تقصيه بمنا اللو عسران شمنتن مزمور داويد تدخلته داوي ناب قدس تقدسان العيلة نابخا مهلل له ندمس صلوته يسمع أيوه داوي ناب قدس مقدسك العيلة بزح جزية من البات نذكره هنا مزمور داويد بليلي تانسو دويكمو زبلالو اب كل غزي بقداسينا خا يداوكم العلو زبل صلوت علنا مالت يداونا خنعلعل كلنا اب ناي عالم كونتات او تهدرنا عالم
ኢዱ ሓፍ እንተዳቢሉ እንታይ ዝገብር ኣነ ኣይዋጋእኒ ዝገበርካ ክትገብረኒ ናባኻ ኢደይ ይህብ ኣለኹ ይብል ማለት ሕጂ ኢድና ንላዕሊ ሓፍ ከነብል ኮለና እንታይ ኢና ንእመን በዘን እዳውዚአን ንስኻ ዘይተኸብረሉ ዝረምሰስክዎ ዝዳህሰስክዎ ኣብ ቅድሜኻ እመና ኣለኹ እሞ ቅድሚ ሕጂ ዘደንሰስክዎ ዘረምሰስክዎ ንስኻ ዘይተኸብረሉ ይእመና ኣለኹ ምሕረት ግበረለይ ካብ ሎም መዓንቲ ጀሚረ ከዓ በዘን እዳወይ ዚአን እስኻ ዘይተኸብረሉ ነገር ከይርምስስ እስኻ ዘይተኸብረሉ ነገር ከይደስስ ቃል ኣትለኹ ኢልና ኢና ኢድና ንልዕል ማለት እዘን እዳውዚአን በጀካ ንኽብርኻ በጀካ ንሓቂ በጀካ ንጽድቂ በጀካ ንረድኤት ንኻልእ ነገር ንኸይዝርግሓ ኢልና ኢና ስለዚ ዓቢ መልእኽቲ እዩ ዘለዎ ማለት እንድሕር ከምኡ ዝብል ሓሳብ ርድኢት ዝጸናሐና ሰባት ሃሊና ሕጊ እግዚኣብሔር ካብ ኦሪትን ካብ ነቢያትን ዝጸንሐ የእዳውና ምልዓል ከዓ ናይ ልብና ምልዓል ምልክት ስለ ዝኾነ ኩሉ ግዜ ዲያቆናትና አንስኡ እደዊክሙ ቀሳውስት እንዳበሉ እዮም ዝእውጁ ማለት እሞ ክልተ ነገር እዩ ማለት እዩ ብዛዕባ እዳውና ክንዝክር ኮለና ሓፍ ከነብል ኮለና እንታይ ንዝክር ብፍላጥ ኮነ ብድፍረት ብዘይፈላጥ ኮነ ብስሕተት እግዚአብሔር ዘይከብረሉ ነገር ዝዳህሰስናዮ ዘረምሰስናዮ ነገር ንዝክር ማለት ንዑ ከዓ ካብ ኣምላኽ ምሕረት ንደልየሉ ድሕሪ ሕጂ ከዓ ንብል ኢድና ሓፍ ከነብል ኮለና ድሕሪ ሕጂ ንስኻ ዘይተኸብረሉ ነገር እዳወይ ንስኻ ዘይተኸብረሉ ነገር ከይርምስሳ ንስኻ ዘይተኸብረሉ ነገር ከይድህስሳ ብስምካ ቃል ኣትለኹሞ ንስኻ ከዓ ነዚ ከጽንዕ ደግፈኒ ኢልና ንገብሮ ናይ ኣምልኾ ናይቲ ውሽጢ ልብና ኣምልኾ እሞ ምናልባት ናይ ቤተ ክርስቲያንና ኣይኮነን ዝብል ርድኢት ብዘያፍልጦ እንተጸኒሕና ከነዕርዮ ይግባአና እዩ ማለት غني لنا بنا عبي أرستي كحلفنا يا خلنا كم قماتي تنسيت قويت عيس كريستوس زيا كنذكر عنا أيو جزاهنا وهابينا دويلكم متسلي وصلوتي قويت عيس كريستوس صلوتكم هرنا خلو دويلكم متسلي وصلوت كم زرخكم أمنما كهنا لكم يزبلالن انتاي دويلكم سلازي أبسرعات بيت خريستياننا بحمام مخنيات ويكا بشمقلنا مخنيات ويكا اتزلنا يوبوتا مس حزب خوينو زي طعم مخنيات انده زي كوينو كوفي لنا خنصلي اي فقدن مالت اي مرصن مالت كل مالت ايكونن بحمام مخنيات بشمقلنا مخنيات تطو كبلو زي كلو سبات كمون اب كبابينا اندحر اب صقم علينا نابنت اب باس انتلينا اب اير تدالينا أبتزلنا يا أخوينا بحلنا صلوتنا هنجبر نخلينا عندزي كوينو كوفيل كا مسلاي بسرعات بيت خريستياننا فوق دايكونن لومي إمبر كساب نحنا دياقونات كوينا نقدس أبيت خريستياننا مخفلي مسأجعين ورن مالت انت دخيمة مابوتاتنا ديتاتنا بركم عصف أبيلم أبركم كوفبلو مالتي إمبر أنا ديكونا خوسد كله دياكون كوينا قدس كله أبيت خريستياننا مخفلي مسأجعين ورن مالت سلازي إتا كم مقماتي تنسية بالزلها قويت عيس كريستوس دويلكم اتصلي وسبلا كم زرخبكم أمنمك وخنا الكمي سلازي بلا كابكو في الكامس الله دويل كامس الله إلى سريعات بتاع كسر صلوت مالت هرايك الهوت يسمع لنا آمين كالهوتس نابتانا يلومي معرف سلسة قبر هواريات نملس أبوتاتنا هواريات أبزي اتيوم أبوتاتنا هواريات سراح منفس قدوس 4 عامات لميسوز نبرة سباي نزر 4 عامات لميسوز نبرة مسوات كأريلهم نجوه نابتي بيت صلوت يوم مسوه 5 نبرو ناب ما يصلوت وسيدومو وي كحوي ناب كريستوس امسيمو وي ناب كال وسيدومو زبل اي تصحف لهم الساخوينا تا رديتهم الساخوينا زابير امورنا يسفحلنا سلازي اتحومو مسحاويه اتوم سبات ناب حواريات رايت اموتو نيروم
ኣብ ምግራምን ኣብ ምስምባድን ጥራይ ጠጠው ከም ዝበሉ ሐዋርያ ቅዱስ ጴጥሮስ ግን ኣብ ምግራምን ኣብ ምስምባድን ጥራይ ዘይኮኑ ጠጠው ክብሉስ ከኣምኑ ኣሚኖም ከዓ ክንስሑ ኣሚኖም ተተነሲሖም ከዓ ዝረኽብዎ ጸጋ እዩ ዘተስፍዎም ማለት ሰኻ እንታያ ኃጢአትኩም ይሕደሰልኩም ካብ ገጽ እግዚአብሔር ዘመን ዕረፍቲ ይሰደልኩም ነቲ ቅድም ንዓኻትኩም ዝተዳለወ ኢየሱስ ክርስቶስ ከዓ ክሰደልኩም እሞ እመኑን ተነስሑን ተመለሱን ተነስሑን ዝብል ሓፈሻዊ መልእኽቲ ከም ዝሃበ ነቲ ዝገበርዎ ኣበሳ ዘይተነስሕሉ ስለዝነበሩ ከም ዝተረስዐ ስለዝመስሎም ሰብ ኣይፈልጠናን እዩ ስለዝበሉ ከዓ ሐዋርያ ቅዱስ ጴጥሮስ ዘቐመጦ ተግሳጽ ምክንያቱ ኣብ ቅዱስ ቤተ ክርስቲያን ኣብ መንፈሳዊ ኣገልግሎት ኣብ ቦታ ተግሳጽ እንድሕር ቅብጥሮት ኣትዩ ምምስሳል እንተኣትዩ ዕዮ ወንጌል ለሚሱ ማለት ስለዚ ንስኻትኩም ኢሉ ኣብ ቅድሚ ትገዛኢ ንጉስ የብልናን ኢልኩም ክሒድኩሞ ነቲ ርእሲ ህይወት ነቲ ርእሲ ህይወት ገዲፍኩም ሲ ነቲ ገበነኛ ናፃ አውፅኢኹም ኢሉ ነቲ ኩሉ ዝገበርዎ ገሊኦም ዝተረስዐ ዝመስሎም ገሊኦም ንባዕላቶም እውን ዝረስዕዎ ገሊኦም ከምኡ ከም ዝገበርና ምን ክፈልጠና ኢሉ ዝሓስቡ ሰባት ዝነበሩ እዚ ካብቶም መራሕትኩም ጀሚርኩም ኢሉ እቲ ተግሳጽ ኣብ መንፈሳዊ ህይወት እቶም ክገስጹ ስልጣን ዝተዋህቦም ብትብዓት ክገስጹ ነቲ ተግሳጽ ኣምላኽ ከዓ ብኣኮቴት ክንቅበሎ ከም ዝግባአና ካብ እዚ ምዕራፍ እዚ ንመሃሮ ምክንያቱ ሐዋርያ ቅዱስ ጴጥሮስ ከምኡ ኢሉ ምስ ገሰጾም ጻዋዓይቶም ንስኻትኩም ደቂ አብርሃምን ደቂ ይስሐቅን ያዕቆብን ደቂ ተስፋ ንዘርእኻ ንዓለም ብዘርእኻ ክባረኻ ተባሂሉ ዝተጸውዐ ካብቲ ዝተባረኸ ዘርእይኹም ግን ካብኡ ጥራይ ምዃንኩም እንደዘይ ተመሊስኩም እንደዘይ ተነስሕኩም ኢሉ እቲ ኩሉ ዝገበሩ ኣበሳ ንኽንስሑ የዘክሮም ማለት እዩ ምክንያቱ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ከምዚ ዓይነት ጥበብ ይጥቀም ነይሩ ማለት እዩ ሰብኣይ የብለይን ምስ በለቶ ሳምራዊት ወሓቂ ሰብኣይ የብልክን ግን ሓሙሽተ ሰብኡት ነይሮም ኢሉ እንታይ ገይርዋ ኣዘኪርዋ ሐዋርያ ቅዱስ ጴጥሮስ ከዓ ንስኻትኩም ዝሰቐልክሞ ነቲ ራእሲ ህይወት ንጉስ የብልናን ዝበልክሞ ነቲ ንጹህ ገዲፍኩም ነቲ ገበነኛ ናፃ ዘውፃኽሞ ንስኻትኩም ኢኹም ስለዚ ሕጂ ተነስሑ ኢሉ ነዚ ንስሓ እዚ ሰቢኽሎም ቃል ህይወት የስማዓልና ስለዚ እዚ መልእኽቲ እዚ ሒዝሎ ተወሳኺ ሓሳብ ንጉባኤ ጠቅም ንብሎ ሕቶ ይኹን ርኢቶ ከምኡውን ናይ ሎምን ናይ ትማልን ጌጋ ንጽባሕ ስለዝጠቕመና ኩሉ ዘጉደልናዮ ከዓ ብኣኮቴት ምስጋና ብትሕትና ንቕበሎ ምዃንና ከዘክረኩም ደሊ ሕራይ የእዳው ሓፊ ለነርኢ ኣለኹ ምናልባት ናይ ሕጅዲ ናይ ዝፀንሐ ሃረገ ወይኒ ናይ ሕጅዲ ዝፀንሐ እየ ናይ ሕጂ ኣቦን ሕራይ ቀፅል በለ ክልተ እታት ብዛዕባ ሕጂ ዝበልና እዩ ሲ ይስማዕ ደለኹ ምናልባት ሕይ ኣለኹም ካብስታይ ስምዖ ኣሎ ብዛዕባ እቲ ከፊሉ እንዳለመነ ኩሉ ሻብቲ ዘለዎ ፀገም ተቐቢልዎ ይነብር ነይሩ ግን ዳሕራይ ከምቲ ሕቲ ሕማሙ ገዲፉስ ናብ ኖርማል ላይፍ ከም ዝጀመረ ካብ ምስኡ ክውለድ ምሳኻ ተወለደ ወይ ከዓ ተፈጠረ ሕማም ወይ ከዓ ፀገምስ ቅቡልካ ትገብሮ ብእውነት ብሰብነት እንድሕሪ ሓሲብካዮ ዝመሓይሽ ተስፋ ቆሪፅካ ብከምኡ ዓይነት ብብዙሕ መንገዲ ንሪኦ ኣለና ግን እግዚኣብሔር ንምንታይ ከምኡ ይገብረና ኣሎ ወይ ከዓኒ መዓስ ክገድፈና እዩ ስለዘይንፈልጥ ተስፋ ከይቆረፅካ ኩሉ ሻብ ምፅላይ ወይ ምሕታትን እዩ ሕጂ ንዓይ ሕጂ እዚኣ ተማሂረ እያ ዘለኹ ምክንያቱ ፐርማነንትሊ ዲስኤብል ዝኾነ ሰብስ ለውጢ ደኾን ይመፅእ ኢልካ ከቢድ ንኣእምሮ ክትቅበሎ ግን ናይ እግዚኣብሔር ተኣምራት ብዙሕ ነገር ስለ ዘለዎ በዚ ብጣዕሚ ተስፋ ዝህብ ትምህርቲ እዩ ንመሃሮ ዘለና ከብል ኢለ እታ ካልአይቲ ምናልባት ካልእ ተወሳኺ ነገር መብርሂ እንተልይዋ እውን ደስ ይብለኒ ክሰምዕ ማለት ብዛዕባ እዚኣ እታ ካልአይቲ ግን ሕጂ ብዛዕባ ናይ ኢድ ክንፅሊ ከለና ኢድና ልዒድና ሲ
اتزلو صقم ابي كوينو تراين له the way we do it كم يقرنا انا نقبرو يو زي مثلا مكنات حد غزي نحنا يدنا بزح غزي بتكريستيان اتحت بينا كم زي نايلمنا انا نقبرو حد خاني لا عندي خاني بتعمي all the way up كم انت السوتات لو تدخون يمصن استوديو تو نيجاتيف ستايل زغبرو زلو مخناتو نحنا ايدنا لنا ناي كادي بهال نغرات ويتزقم زلو خين سمعنا ما منالبات بزي عبزيون نبره كتبنا انت فينكم معناتي زين انت زلوان على هوت يسمع لنا هرقاوينا حبتنا امين كلنا اتي نتزلك صقم كم نبر مقبال مس منتاي يستحاز مس تسفى مقراص يستحاز حنت خلت نغراب كم زخن ذكرو زلنا نእግዚአብሔር ዝሰአኖ ነገር የለን ትብል ቃልን ነዛአምን ኩሉ ይካል ትብል ቃል ነዘንስ ክልተ ዚን ከነዋሃደን ምክንያቱ ነቶም ዓበይት ናይ አምላኽ ሰባት አቦና ካህን ዘካርያስን ከይተረፈስ አነ ቅዱስ ገብርኤል ኣብ ቅድመ እግዚአብሔር ዝቀውም መልአኽ ጸሎትካ ተሰሚዕልካ ኤልሳቤጥ በዓልቲ ቤትካ ወድኽት ወልደልካ ያኽብሎ ከሎ አነ ሸምጊሌ በዓልቲ ቤትካ موالا حليفي جي انتايو زي سمع ترى سبات هيكونون صادقان قدوسان ني املاح سبات كم زنبرو وانجيل مسكير له مالو جن ابزي اگن كم سب روماي زبل 4 نطب غيرهم بدحرت غزياتي كولدو إلهم كزمود إلهم حاسبو ما يفلتني سلازخ ايو نعمت مملات هذا اكل نخي زارب تجسس مالت حجي اب املاح حليفو غزي زبحالو ነገር የለን ከመሁብ ንቀበሎ ነገር የለን ግን እንታይ ክንገብር ዘለና ፍቃድካ ተኮይን ሐዋርያ ቅዱስ ጳውሎስ ምሂሩና ነቲ ዘሳቂዮ ዝነበረ ስቃይ ነዛ አልዕለለ ኢሉ ሰለስተ ሱባኤ መስአተወ ሕቱኡ ተመሊሱሊ እንታይ ትመልሲ እቲ ሕማም እንደዘይ ተላዕለውካ ጸጋይ ብድኻሚ ዝግለጽ ኃይለይ ብድኻሚ ዝግለጽ ስለዚህ ጸጋይ ያአኽለካ ኢሉ سلامز بعلامة እግዚአብሔር ከም ዝመፀን በረኸቱ ከም ዝመፀ ተቀበለው ስለዚህ ብዙ ሕሰብ ኣብቶም ናይ ዓበይቲ ሰባት ከይተረፈ ሕጅዳ ሮማይ ኣነ ድሕር ሕጅዳ ኣነ እንታይ ክገብር ኣነ ንከምዛ ይተዓደልኩን ከምዝ ንዓይ ዝምልከት ኣይኮነን ኩሉ ይምልከተና እዩ ማለት ግን ፍቃድካ ይኹን ፍቃድካ ተኮይኑ እዚ ደሊ ፍቃድካ ተኮይኑ ነዚ ዕለለለይ ግን ፍቃድካ ዳእምበር ፍቃደይ ኣይኹን ክንብሎ ማለት ብዛዕባ እቲ ናይ ኢድ መልዓል ስርዓተ አምልኾ ክንፈጽምን ክንልምን ኮለና በበይኒ ማለት ብዛዕባ ሉዓላውነት እግዚአብሔር ብዛዕባ ንግስነት እግዚአብሔር ብዛዕባ ምሕረት እግዚአብሔር ብዛዕባ ተበጃውነት እግዚአብሔር ሉዓላውነት እግዚአብሔር ከነመስግን ኮለና ኣብ ናይ ምስጋና ጸሎት ኣብ ናይ አምልኾ ጸሎት ኮለና የዳውና ንላዕለ ሓፍ ነብል አዕንተና ንላዕለ ነንቃዕርር ማለት ብዛዕባ ኃጢአትና ክንሳሕ ኮለና ርእስና ነድንን የዳውና ልክዕ ከምቲ ዝቅበል ማለት ምሕረት ክንቅበል ሕድገት ክንቅበል ምሕረት ገብረልና ንስሓ ገብረልና እግዚአብሔር ልክዕ ከምቲ ክቅበል ኢዱ ዝዘርግሐ ከምታ ዓይኒ ባሮት ናብ ኢድ ጎይቶኦም ዝጥምታ ከምኡ ከዓ ንስኻ ክሳብ ትረዳእና ዓይንትና ናባኻ ጥምታ ኣለዋ ዝብል ኣብቲ አንቀጽ ጸሎት አቦታትና ጽቦ ገይሮም አቀሚጦም አለው ማለት ስለዚህ ብዛዕባ ልዑላውነት እግዚአብሔር ሰማይን ሰማያትን ዝፈጠርካ ዝረአን ዘይረአን ዝፈጠርካ ኢሎም ከመስግንዎ ከለው ነቢያት የዳዎም ሓፋ ቢሎም ርእሶም የንቃዕርሩ ነይሮም ብዛዕባ ድኽመቶም ብዛዕባ ኃጢአቶምን ኃጢአት ህዝቦምን ክልሙኑ ከለው ከዓ ርእሶም የድንኑ ናይ ትሕትና ምልክት ናይ ኃጢአትካ ምእማን ምልክት ናይ ውድቀትካ ምልክት የዳዎም ከዓ ልክዕ ምሕረት ክቅበሉ ንስሖም ክቅበል ክኸውን ኢዶም ዘርጊሖም ብእምነት ካብ አምላኽ ክቅበሉ ማለት ስለዚህ አቦታትና ጽቡቅ ገይሮም ኣብቲ አንቀጸ ጸሎት አቀሚጦም አለው ምናልባት እግዚአብሔር ተፈቀዶ ብዝተኻለ መጠን ተተርጎመን ተሊ እንደዚህ የሊውን ብዙሕ ስለዘይኮነ ተርጉምና ክመጽእ ኣብ ዝሓለፈ ግዜና ምናልባት ኣብቲ ናይ ሰሉስ ጉባኤና ኣብ ጸሎት እንታይ ክንገብር ከም ዘለና حقونا كنعتق كم زلنا يداونا خنلعل كم زلنا
عيننا كلن رئينا نيرنا بزحلفة جزينا كان فقاد እግዚአብሔር ግን ምናልባት መዘኻኸር ዘድልየን ተኾይኑ ክንመለሰኒና ማለት ቃለ ህይወት يسمعلنا ሀረገ ወይና ሀብትና ቃለ ህይወት በእውነት እግዚአብሔር ይመስገን ቃለ ህይወት يسمعنا ሓደ ጊዜ ብጣዕሚ ብመሳሰል ነገር እዚ ደየው እንታይ ብዙሕ ለውጥ አይመጽን ትብሎ ነገር ግን ብዙሕ ለውጥ ከም ዘምጽእ በእውነት ምሕታትን ምዘራብን ብጣዕሚ ገዳስ ምዃኑ ኩሉ ሻበብ ዕለት እንመሃር ኣለና እሞ በእውነት ጠጠው ይብልኩም እግዚአብሔር ይመስገን አሜን አሜን ራይ ሰናይት ሀብትና ናይ ሕጂ ድያ ናይ አንተ በይ ኢድ ሓፊላ ኣላ ናይ ሕጂ እያ ራይ ሰናይ ኣብቲ ናይ ግብረ ሐዋርያት ኣብ ቁጥሪ 7 በየማነቲ ኢዱ ሒዙ ከዓ ኣተንስኦ ብብኡ ኣጋሩ አንካሪኡ ጸንዐ በየማን ኢዱ ዝብል ትርጉም ኣለዎ እንመንታይ በቲ ሓደ ኣይኮነን ደልዮ ክብርሃለይ ብጣዕሚ ጽቡቕ ሰናይት ሀብትና كل جزء أب مزمور داوود انتهى زبل يمان إجزابير جبرت هايله يمان إجزابير على تني يمان إجزابير يمانيت إيد إجزابير هايله جبرت يمانيت إيد إجزابير على تني كل جزء يمان نايسناي جبري أبنت غير يزجلس ويتنان مرحينا نيس كريستوس بزعبا مع التفردي كزارب كله أبونجيل ماتيوس معرف 25 قصر 30 حدن እግዚአብሔር በግርማ መንግስቱ በከባበት ስብእቱ ምስ ቅዱሳን መላእክቱ ንፍርድህ መጽኸሎ ነባጊዕ በየማኑ ነጣልካ በጸጋሙ ከቆሞሚ ሽዑ ነቶም በየማኑ ዘለው ናይ አቦይ ብሩኻት ብሂደት እሙናት ኮንኩም ይኹምሞ ናብ ናይ ዘለዓለም ሓጎስ ናብ ሓጎስ ጎይታኹም እተው ይብሎም ነቶም በጸጋሙ ዝነበሩ ከዓ ኩፉአትን ሃካያትን ናብትን ሰይጣንን ንመላእክቱን ዝተዳለወ ናብ ናይ ዘለዓለም ስቃይ ኪዱ ይብሎም ኢሉ የማናይ ኢድ ናይ በረኸት የማናይ ኢድ ናይ ህይወት ናይ የማናይ ኢድ ናይ መሰል ውልድነት ሰማያዊ ዜግነት ምልክት ኮይኑ ኩሉ ተጠቂሱ ዘሎ ማለት ስለዚ ኸአዩ ወንጌላዊ ቅዱስ ሉቃስ ጽሒፍ ከሎ ሐዋርያ ቅዱስ ጴጥሮስ ተጠንቂቁ ማለት በየማናይ ኢዱ ሒዙ አተንስኦ ኢሉ ልክዕ ከም አገይሩ አቀሚጥዋ ማለት ሕጂ ኩሉ ግዜ የማን ማለት ኩሉ ግዜ የማን ማለት ናይ ቅዱስ ነገር ናይ ህይወት ነገር አብነት ኮይኑ ተጠቂሱ ዘሎ ማለት ምናልባት እቶም ሰናይት ሀብትና ዘክሪት ትብል ፖፕሽኖዳ ጽሐፍዎ መጽሐፍ ምስትንታን ጸሎት ሃይማኖት ዝብል በእንግሊዝኛን በትግርኛን ተሓቲሙ ተዘርጊሕሎ ነታ ኣብ የማን አብኡ ተቀመጠ ትብል ጎይታና ኢየሱስ ክርስቶስ ምስ ዓረገ ኣብ የማን አብኡ ተቀመጠ ትብል ንመለኮት የማንን ጸጋምን የብሉን ንከበበት ስብእቱ ዝምልከት እዩ ስለዚ ኣብ የማኑ ተቀሚጡ ኣብ የማኑ ከቀምጠና ብዛዕባ የማነይቲ ኢድ እግዚአብሔር ዝብል ሰፊሕ መልእኽቲ ኣስተምህሮ ሂቦም ኣለው እንተረኺብከያ ታ መጽሓፍ ጽቡቕ እንተዘይረኺብከያ ከዓ ክንሰደል ክንኽእል ኢና ማለት እዩ ጽቡቕ ሕቶ እዩ ንኹላህና ገዳሲ ቃል ህይወት የስማዓልና ሰናይት ሀብትና نعم قالوا تسمع لنا ابوي يعني فرويني إذا كحفا بالكل مثلا فرويني ميتي غزال لغت الزارب انت اللي خي حراي كالوت زعبا معرف في سلسة جبر هاريات انتايلنا عبوتاتنا هاريات منفس قدوس مستقبلو نمجمر يا جزي زجبرو تأمرات بس أجا منفس قدوس نايتز تقبلو أجا منفس قدوس وصيت نمجمر يا جزي لعل 4 عامات لميسو زنبرة بلو موسوس تولده بسم يسوع كريستوس زحويو بالسرات حيزي مسي زلو ማለት بني حنت أقول له رخاتب هراي هرقوين حتنا بزعبات منفس قدوس سي
أبينا إذا تعرفها قد رسعي لهم بقى بسم يسوع كريستوس إلهم كاتمو أخلون أنتم منفس قدوسنس أبي نعمل وقت حجزوني مهنا تيوك ما أنقولسي بسم يسوع الكان بمنفس قدوسن كتبلونسي تلوطات انتا يزلو تا نادوات حجزكم نجبر حواريات متى كم مقنام دعي عرف شو من تحيزك له اوكي هو قصل دحانه اوكي ስለዚህ እቲ ኢየሱስ ክርስቶስ ባዕሉ ኣብ እግዚአብሔር ወልድ እግዚአብሔር መንፈስ ቅዱስ ኢና ንብል ስለዚህ ብኢየሱስ ከኣኒ በወልድ ከኣኒ ሽሙ ፀዊዖም እንድሕሪ ዘጥምቁ ኮይኖም ወይ ከዓ ሕማም ዘውፅኡ ኮይኖም ትለውጡ ንምንታይ ኮይኑ ዘለዉ حراي እዚ ስክሪን ይራኣየክ ኣሎ ሃይላይት ኮይኑ ኣሎ ምናልባት ትርአ እንተሊ ግብረ ሐዋርያት ምዕራፍ 8 ምስ በልና ኣብ ቁጽሪ 15-16 بسم ጎይታ ኢየሱስ ጥራይ ዳ ተጠሚቆም ነበሩ እምበር መንፈስ ቅዱስ ገና ኣብ ሓደ ካብኣቶም እኳ ኣይወረደን ነበረሞ ጴጥሮስን ዮሐንስን ወሪዶም መንፈስ ቅዱስ ምእንቲ ክቅበሉ ጸለይሎም ሰረተውን ተሐሳብ አይኮነትን ሳያ መስተንስከ በስም ብታና ኢየሱስ ብዛዕባ ጥምቀትን ብዛዕባ ምቅባል መንፈስ ቅዱስን ዘለወን ፍልልይ እሳ ተሐሳብ ድሕር ተረድ ንሳያ ግብረ ሐዋርያት ምዕራፍ 8 ቁጽሪ 15-16 بسم ጎይታ ኢየሱስ ጥራይ ዳ ተጠሚቆም ነበሩ እምበር መንፈስ ቅዱስ ገና ኣብ ሓደ ከባታቶም እኳ ኣይወረደን ነበረሞ ጴጥሮስን ዮሐንስ ወሪዶም መንፈስ ቅዱስ ምእንቲ ቅበሉ ጸለይሎም ሕጂ ኣብ ህፃናት ክጥምቁ ከለው ሰለስተ ምስጢራተ ቤተክርስቲያን ኣብ ሓደ መዓልቲ ይፍጸመሎም እሱኻ እንታይ እዩ ምስጢረ ጥምቀት ምስጢረ ሜሮን ምስጢረ ቁርባን እዮም ማለት ሕጂዛ በእዳው ሐዋርያት ዝወሃብ ዝነበረት እታ ምስጢረ ሜሮን ሎሚ ብቅዱስ ቅብአት ትወሃብ ዘላ እዚ ቅዱስ ሜሮን እቲዮም ጳጳሳት ኣብ ዝኾነ ቦታ ክርከቡ ስለዘይክእሉ ቤተክርስቲያን እታ ኣቦታት ዘዳልዎ ቅዱስ ሜሮን ንዑ ተኪዮም ኣቦታትና ካህናት ነቲ ምስጢረ ሜሮን ይፈጽምዎ ማለት ስለዚህ እታ ምቅባል መንፈስ ቅዱስ ትብል ዘላ ምስጢረ ሜሮን ያ ማለት እዩ ኣብ ቀዳማይ ሕታም ናይ ሶሎስ ጉባኤና ርኢናያ ነርና ብሰፊሕ እንታይ ምስጢረ ሜሮን ትብል ስለዚህ ብስም ጎይታ ኢየሱስ ክርስቶስ ጥራይ ተጠሚቆም ነበሩ ስለዚህ እንታ ምስጢረ ሜሮን ድሕር ክፍጸም ኮይና ግን መንፈስ ቅዱስ እንድሕር ክቅበሉ ኮይኖም ግን ኣቦታትና ሐዋርያት እንታይ ክገብርዎም ኣለዎም ኢዶም ከምብረሎም ኣለዎም ማለት ስለዚህ መንፈስ ቅዱስ ገና ኣብ ሓደ ከባታቶም እኳ ኣይወረደን ነበረሞ ጴጥሮስን ዮሐንስ ወሪዶም መንፈስ ቅዱስ ምእንቲ ክቅበሉ ጸለይሎም ሽዑ ኣእዳዎም አንበሩሎም እሞ መንፈስ ቅዱስ ተቀበሉ ክብር ንዝክርስሙ ይሁን ስለዚህ እግዚአብሔር መስገን ቤተክርስቲያን በቃል እግዚአብሔር መሰረት ንኩሉ ሕቶ መልሲ ኣለዋ ሕራይ ካልኦት አሜን ቃል ህይወት ይስማዕ ለበን ቴንክ ዩ አሜን አሜን ሁላህና ቃል ህይወት ይስማዕልና ስለተሳተፉኹም ተሳትፎኹንካ ቃል ህይወት ይስማዕኹም እግዚአብሔር ኣቦና ህይወት የምዚኣት ኸይድሲ ቁርብ ቴክስት ኮይኑ ኣለኹም ክትብሩልና ኣብ ግብረ ሐዋርያት 19 ቁጽሪ 2 ከዓ እንታይ ብላሉስ ምስ ኣመንኩምሲ መንፈስ ቅዱስ ተቀቢልኩም በሎም ንሳቶም ከዓ ኣይፈለጥናን መንፈስ ቅዱስ ከም ዘሎ እኳ ኣይሰምዓናን ኢሎም መለሱሉ ያ ከመይ ማለት እዩ ዳእዚያ ረብቕ ሳን ደሞ ንሳኮ ያ ማለት ዘሰሜን هو مغنياتو اتي منفس ጥምቀትን ምስጢረ ሜሮንንስ በበይኖም ምዃኖም ክልቲአን ኮሚራና ማለት ኦኬ ምክንያቱ ኮነ ድማ አፖሎስ ኣብ ቆሮንቶስ ኮሎ ጳውሎስ በትልዓለይ ሃገር ሓሊፉን ኣብ ኤፌሶን መጸ ሓያለ ደቆ መዛሙርቱ ድማ ረኸበሞ ምስ ኣመንኩምሲ መንፈስ ቅዱስ ተተቀቢልኩም በሎም ምክንያቱ እቶም ኣርድእቲ ወንጌል ክሰብክሎም ኮለው
مس آمنوا دحر ጥምቀቶን ግን አቦታትና ሐዋርያት ኢዶን ከቆምጥሎም አለዎም ማለት ስለዚህ ንሳቶም ከአይፋልናን መንፈስ ቅዱስ ከም ዘለኳ አይሰማዕናን ኢሎም መለስሎም እጂ እንታይ ምስጢረ ሜሮን አይረኸቡን አለው ማለት ሱኻ በየናይ ጥምቀት ዳ ተጠመቅኩም በሎም ንሳቶምን ብና ዮሐንስ ጥምቀት በልወይ ሩሑቅ የም ዘለው ማለት ጳውሎስ ዮሐንስ በትድሕሪው ዝመጽእ ማለት በኢየሱስ ክርስቶስ ከአምኑ ነቶም ህዝብና ነገረ ጥምቀት ንስሐ ዘጥመቀበሎም እዚ ምሰምዑ ብስም ጎይታ ኢየሱስ ተጠምቁ ጳውሎስ ሂዱ ምሰንበረሎንካ መንፈስ ቅዱስ ናባታቶም ወረደ ሽዑ በቋንቋታት ተዛረቡን ተነበዩ ዞም ሰባት ዚያቶም ገና ኣብ ጥምቀት ዮሐንስ ተሓጺሮም ዝነበሩ ሰባት እዮም ማለት ቃል ህይወት ይስማዓልና ቃል ህይወት ይስማዓልና ቦና በጣም በሪሃ አራይ ናይ ቃለ ምዕዳንን መዕፀው ጸሎትን ግዜና አኺልሎ አቦና አቤ መላከ ሰላም አቤ ቀሽ ወልደ ትንሳኤ ኣብ አውደ ምህረት መጽዮም በቃለ ምዕዳን ገይሮም በጸሎት ከዓጽውልና ናብ አውደ ምህረት በትሕትና ዕድም راي كمي وعلكم كمي كنيكم كلكم أبوتاتن أديتاتن أحواتن حاتن سلام زيابير أبزز لكم نعخاتكم يخن أبنا أبي مرجتا قاله وتسمع لنا توم بمزمور بتقسي بخلو أتساتفكم زمسكم دما زيابير زمن أقلقلتكم يبارخ أبزام عرف سلسته قصري عصر تغلته اتزحوية نبيت مقدس آتيو مس يوحنسن مس بيترسن لقيبو مصر أيوة اتهم هزبي مستقرمو مستدنقو بقرامو مدنقم انت دعيلنا نتخونتات من كم زفتسمو بيترسن يوحنسن كم زفتسمو وقرم سلازو تقرمو بيترس قنا مصر ايوم تعيلو نتهم هزب ملسلهم كم زيلو عاتم سب إسرائيل نمنتاي بزت قرمو بقزع حيلنا ويش بصدقنا نزك خيد كم زقبرنا يس نمنتاي نانا تتأمتو اللهم لك عون أبقبر هواريات معرف 14 كاب قطر شمنتك ساب 16 أسلنا نرأيو أبلستران دربين دبها الهجر لك كم زبحان بأجار زي بلوز تولده بيترسن يغرتا باولسن سيلاسن أبزنبرلو باولس دما تكرو تأمتو كحو امنت كم زلاتو مسرعيه دمص عوابيلو تخيلكا بأجاركا دول بولو بددي لو خا تزاوري شعوتا ما نبرو نبيتر ني باولسن ني برناباسن شيم كم زوصولم ابو عر امصيم دما كسوؤلم مسدليو باولسن برناباسن تاي غبر يزبلنا كداونتم قددو مخنياتو مسواتي نእግዚአብሔር እምበር ንኻልእ ከም ዘይስዋዕ
اتزفوسه اقار زقنعون እግዚአብሔር ከም ምዃኑ ናብ ምንታይ ክመጽእ ደልየ ሎሚ ኣባ ክርስቶስ ዝሕውዝ ዝመጽእ ኣሎ ነቢይ ክርስቶስ ዝሕውዝ ዝመጽእ ኣሎ እናተባህለ ኣብ ዓድና ኣብ ሃገርና ከይተረፈ ኣትዩሎ ደቂ ተዋህዶ ኢና እናበልና እውን ንሕና ነቢይ ዝፍውስ መጽእ ኣሎ ተባሂሉ ኣብዘይ ገዛና ንኣትውን ብዙሓት ኣሎና ሰብ ግን ሓይልብሉን ምክንያቱ ጴጥሮስን ዮሐንስን እንታይ የሚሎም ኣብ ምዕራፍ 3 ጳውሎስን በርናባስን ኣብ ምዕራፍ 14 እንታይ የሚሎም እቲ ተኣምር ዝገበረ ዝፈወሰ መን እዩ እግዚአብሔር ኢሎም ግን እግዚአብሔር ፍውስ ደይኮነ ማዕረ ኣብ ኤርፖርት ከይድና ንበዓል ኣባ ግርማ ዝበሃሉ ብክንደይ ነገር ምቕባል ኢና ንሪኦ ዘለና እዚ ድማ ኣብ ዓድና ከይተረፈ ኣትዩሎ እሞ ክንጥንቀቕ ግባአና ሰብ መሳርሒ እዩ ዝፍውስ መን እዩ እግዚአብሔር እዩ ነቢይ መጽኢሎ ነቢያት መጽኦም ኣለው እናተባህለውን ብክልተ መገዲ ንኸይድ ኣብ ክልተ ንረግጽ ክልተ ልብና እውን ብዙሓት ኣሎና እሞ ካብዚ ክንጥንቀቕ ይግባአና ብስም ኢየሱስ ክርስቶስ ናዝሬታዊ እንታይ ግበር ኢልዎ ጴጥሮስ ተስእ ተለዓል ኢልዎ እሞ ኣባ ክርስቶ ነቢይ ክርስቶ ዝሕዊ ይመጽእ ኣሎ ኢልና ኢና ዝሕዊ እግዚኣብሔር ጥራሕ እዩ ኣብ ሰብ ሓዲሩ ሕዊ እግዚኣብሔር እሞ ካብዚ ክንጥንቀቕ ግባአና ይምሓረና ኣብ ዓድና ከይተረፈውን እዛ ኣትዩሎ ሓደ ሎም መዓልቲ ልበይ ሰይርን ዝውዓለ ምናልባት ገለ ሰባት ኣብ መራኸቢ ብዙሓን ርኢናዮ ንኸውን ኢና እዚ ወርሓት እዚ ፀብሒ ስጋ እውን ዘይነብስለሉ ስጋ ዘይንበልዓሉ ኢልና ኢና ጾም እንብሎ ሎሚ ግን ጉድ ኢና ርኢና ኣነ ኣብ ህይወተይ እንስሳ ብህይወታ ኸላ ኣብ ሓዊ እንዳገማጠልካ ትጥበስ ኣይረኣኹን ተጋሩ ግን ሎሚ በምሓሩ ብህይወቶም ከለው ዕንጨት እንዳወሰኹሎም እንዳገማጠልዎም ከብስልዎም ርኢና ካብዚ ከምዚ የድሕነና ኣቦታት ኣዴታት ኣሕዋት ኣሓት እዚ ኩነታት እሞ ንርአዮ ብዘየገድስ ዓልየት ብዘየገድስ ሃይማኖት ብዘየገድስ ሕብሪ ብዘየገድስ ከባቢ ቅድሚ ኩሉ እንታይ ክመጽእ ዘለዎ ሰብኣውነት እዩ ክመጽእ ዘለዎ እግዚአብሔር ብመልክዕናን ብምስልናን ሰብ ንፍጠር እዩ ኢሉ ናይ ብሓቂ ልቢ ዝሰብር ክትሪኦ ከለኻ ሰብ ምዃንካ ዘብል ይፍክሩ ድማ እንዳገማጠልዎም ከለው ዕንጨት ሓሰር እንዳወሰኹሎም ከለው እሞ እዚ ሰብ ዝገብሮ ይኮነን ሰብ እንዳመሰልና እዚ ስራሕ ሰይጣን ጥራሕ እዩ እሞ እግዚአብሔር ምሕረት የውርደልና አሜን አሜን እቶም ብሓዊ ከሙት ስጋ ተለብሊቦም ዝመቱ ድማ ሓዊ ንስግኦም ንነፍሶም ግና ደገ ሰማይ ይኽፈተሎም እግዚአብሔር አሜን አሜን ኣበየላ ቤተ ክርስቲያን ኣበየለው ኣገልገልቲ ብዘይገድስ ነዚ ዘይትኹንን ቤተ ክርስቲያን ነዚ ዘይትኹንን ዝኾነት ናይ እምነት ድርጅት ነዚ ዘይኩንን ሰብ ግደፎም መራሒ ሃይማኖት ደይኮነስ ታራ ሰብ ውን ሰብ በሃል ኣይከኣልን እዩ ኣቶም ሰባት ርኢኹሞ ትኾኑ ክጋማጠል ከሎ ተዛረብ ድማ ብልዎ ሓሰሩ ውስኹሉ ዝነድድ ካልእ መልሾም ውስኹሉ
ጠንቃላ ዓሊ ካብ ተሓዊ ክወፅ ተደለ ብበትሪ ደፊኦም መልሾም ናብ ተሓዊ ብሂወት ከሎ ዋይ ቤት የድሕነና እሞ ናይ ብሓቂ ጸሎት የድልየና ኣሎ ናይ ብሓቂ ምህልላ የድልየና ኣሎ ናይ ብሓቂ ናብ እግዚአብሔር ምንባዕ የድልየና ኣሎ ዓልየቶም ኣይኮነን ዘገድሰና ሰብ ምዃኖም ይዘገድሰና ዝኩሉ ዓልየት ምቅልቅል ሰብ ዘምጾ እዩ እግዚአብሔር ሰብ ይፈጢሩ እሞ ናይ ብሓቂ ልቢ ዝሰብር حلنا زعرب ناي بحقي زابير محق امين امين ابوك ناي بحقي زين بعيو كان سنت اتبل تاي زبلال صحف لنا كاب بطميتسي بخينات ما تحيش أساقي سلازقت لك وتخينات جن شو سلازقت لك مالتي إذا جن جودينار أنا أب هوتي ملو إنسساون بهوتها بسري أي فلتني ولا أموفي أبز مثل دسرحوون بهوت خلنا نجار أنا أب حوي أفرنوز أتوي رأي فلتني ندعي هتلر كم أجرب بحالتنا كدم أب زمن أب عسران حدن كفلا زمن جن كريستيانينا يا كريستنا دسيت نداول دما نكون مشيتن يأداونا يأذان الناس ميممنا دسيت كريستنا تتخون بهوة نسب بحوا أي من ددتون فيكيزي اتم كم تابوت عطينهم مع أنتي مريقهم سددهم نسمهم بهوتهم كلو نسب زبسلو زلو بيت كريستيانون أبز إيد اللوا يا بيري قريبا لنا واي يا بيري محرنا يا بير نقول لنا سبي قبرنا سبزت أفعلوا زماننا زلنا كانت هذا نجيرخ فلاسفة كتر مدري أب عداقة أباشحات سبات زلوا شمع مبرهة حجك خيد كله تم سبات دماء سيحق أمو أتر مدري شمع حجكا تايلكا يوخا سب دللخو إذا كل سب كان تايدي سب يزدل زلخو ناي فقري ناي سلام ناي صبق قبري سب يزدل زلخو يلبحال لو مدما سب دللو يا بير يقرأ يبللنا امين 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 آمين زمرتو دما እግዚአብሔር ንነፍሶም ይቀበል ኤርትራዊ ጀና ኣብዝውን ሕራይ ገበርዎም ንብልብን ብዙሓት ኣለና ብኣፍና ሕራይ ገበርዎም እንድሕሪልና ብኣካል ስለዘየለና ኢና እምበራኡ ዕንጨት እውን ምደርበና ማለት እዩ ካብቶም ኣብኡ ዘለው እግዚአብሔር ፈይሉ ኣይርአናን እሞ ሰብ ንኹን ከባቢና እንታይ ይኸውን ኣሎ ንርአዮ እዚኦም ጎራብትና ፅባሕ ባሕርና ደልዮም ድማ ላምባ ከስኪሶም ከምኡ ገሮም ንዓና እውን ከጥፍኡና እዮም ባሕርና እምበር ንዓና ደልዮም ኣይኮኑን ሕጂ እንቅንቅቕ ዝብሉና ዘለው ንሓስብ ግባአና ናብ ኣምላኽ ገፅና ድማ ከነንቃዕርር ግባአና እንስሳ ዘይበስለሉ ወርሓት ስጋ ሰብ ብሂወት ከሎ ኣብ ሓዊ ዝለወሉ ግዜ ኢና በፂሕና እግዚአብሔር ይቅረ ይበለልና آمين وولد ومنفس قدوس أحد أملاك آمين انت سلام تصلى صلات بحدش كل نزح እግዚአብሔር بقيتانان مدحنان يذكر سوس من انت سلام نزحنت على كل زخنة قدس بيت كريستيان لمنا لنا قبل الحزب مؤمنانن بزح سلام كيب نقول سلام سلطان زلو እግዚአብሔር أملاكنا أيوم من انت سلام صليو سمايات تنبر ربنا سمك يقدس من خاتم فقالك غمت اب سمايكم دما مدري يكون علات انجرانا لمحبنا احنا نزودلنا بدلهم كم زحدقنا لهم بدلنا امسانا ندقلنا كم كفو ادحنا نمبر فتنا يتتونا
መንግስትን ሓይልን ክብርን ንዘለዓለምናትካ ኢሞ ኣሜን ኦዝቴ ማርያም ብናይ ቅዱስ ገብርኤል መልአክ ሰላምታ ሰላም ለክሎ ብሕልና ከድንግል ይኸ ብስጋኹን ድንግል ይኸ ኣደ እግዚአብሔር ጽባኦት ጎይታ ሰራዊት ሰላም ለክሎ እስኺ ካብ ኣንስቲ ብርክቲ ይኸ ፍረከር ስኹም ብርኹ ወምልተ ጸጋ እግዚአብሔር ምሳኺ ይወፍስት ደስ ብልኪ ኃጢአትና ክሰርየልና ነፍት ወድኽ ኢየሱስ ክርስቶስ ምእንታና ምሕረት ለምነልና አሜን ونخل እግዚአብሔር ንልምነካን ማልደካን ኣለና ونጉስ ሰላም ሰላም ሀበና ኩሉ ይብካና ከም እግዚአብሔር አጥሬና ጸጋኻው ናፍሰልና ጀካኻን ንፈልጠ ባዕዳ አምላኽ ይብልና ቅዱስም ካን ሰምን ጽውዕና ኣለና ኣብ ሰማያት ዘለኻን ንስኻ ሰላም ከዓብ ለነፍስ ኩልና አሕድር ኣብ ዓለም ዝምንባርና በሰላም ሐሉ ንኩሉ መራሕትን ሰበ ስልጣን በቅዱስም ካ ሰላም ሀቦም ኣብ ዙርያና ንዘሎ መኳይን ታዛብካ ምኽራብ ኣብ ምእታውናን ምውፃናን ዘሎ ጉራውትናን በኩሉ ሰላም ሐልዎም بهدوء بقنعن هوات كنبرن بكل سنة يملكوا دمانا أخاني جابير مفرحان بحياونات كنركبن بكرساس مسؤول منفذ قدسن بس قانا نصنعاتهم بؤذن لك لو من كل ساعة نزل ألم أمين قدس جابير أملخنا سلا كل تمسكن زعل زياء ذهب كنا نزقوا بأزيز خفت قالنا نسخة أخم مكبرن مسكانا نعخيخون كمتين مهارو زلنا كنبرلو كنمالالسلو تعزنا زايهم فتصملو ناب سماي كنطمتلمو كم زبز تقابي إنايو زلنا أبتا سمايو ديما مس قدسان كاخن القابا نسخ حق زن سبب قبرنا اجابير أملاخنا سبنا بأراويت أراوتون نخمو أي قد إنيو نتبصايو نزي عليتو يحلفو أي هبن إيو سابن ساب يحلفو دو حبلو سابن ساب هو تخلو بعنش أتزند دلو بحوي إنا نرئيس لنا يا بير أملاخنا يقرب لنا يقرب لنا سبق برنا እግዚአብሔር أملخنا إذا يزقبرو خبابي إنا زلنا أمو صباح نقول أنت أي خوردنا نفلطنا قريبلنا كم محرت كمبر كم بدلنا يتخيدنا كم محرت كمبر كم بدلنا يتخيدنا كل ترى إلا خاصها اللي بتشكانات عراهره حيالاتنا زبلو أدكم خيلاتاتنا زبلو دم أدم قيركا كإلان السخا حيال نسخا طببنيا نسخا مخانكا كفولتو جابير أمنخنا نلبهم تنكف آمين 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 تنكف جابير أملخنا آمين خبابنا سب زخون مرح تهبنا كابها قرنا جميركا كل تخبابنا سب زخون مرح تهبنا نعاخا زفلتو كبر سب زلو مرح تهبنا مرح تطعي تمرح متعينرو بس جابير أملخنا إزاس كحكح نقر نتهم يوتم كسع زحلف كمان ماي أبحوت أنك على عزب النبرو حوب زي أتأكل أب سماي دق سماي كفتله دق سماي كفتله دق سماي كفتله السوسون قبرلنا أبدينا قدس دنقل مريم بركات رديت كفلنا بملأخت خحلونا سلام عليكنا أخنا مسكنك سلام دم حضرنا صوم زي سخات ريو سخات تقبل صوم قبرلنا نفس قدوس أبونا أنطونيوس ناي نفس عرفتها بلنا نفس قدسان كاقمت لنا صلتهم بركتهم رديتهم كفلنا كم عم قناع نصهن مرحي حق أني هبلنا احنا دما بحق تمرح تقبرنا بسمايات تنبر أبونا سمكاي قدس من جسخات فهد كانت بسمايكم دما مدريو على تنجرانا لما هبلنا احنا نزبدلنا بدلهم كم زحدقنا لهم بدلنا سنة دقل فقفاد احنا نمبر فتنا يتأتون من قسنا حيلن كبر نزل عالمنات كائما أمين وزت يا مريم بناء قدس جبريل ملاك سلام تها سلام لكم حلنا غدن قليخي بسقاخون دنقليخي عدا إجابير سواء تراوي سلام لك الله سخيك عن السبرختي خي فركر سخم برخين وملت تسقى إجابير مساقي وأوفس تدس ولكي
حتياتنا خسر يلنا نفت ودق يسكورسس من تانا محرت لمن لنا امين يفتح ويشرق جينا املاك المدان يسكورسس كاني كان سريحات يدم ساسي ابا سود دلو بركسات ابراهيم انتم ابي كانات او دياقونات دوان سايرو غصانات ببسمكم كون فتانا ونصحنا يرسنت بلوان سمات زيو مهارن كرسس مل 10 تخلته زيو مهارن نكسو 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 إذا حلف يا محرنا بزمس حلو الناب عفن منفس قدس بأنت أجزيتنا مريم مهر نكسس مل 10 تخلته بأنت أجزيتنا مريم مهر نكسس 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 سجع قويتنا إيش كرسسن فرق جابيه ربون حبرت منفس قدسن قبل علينا قبل على كلكم من عصفن دربن كويني ورد آمين الله هو تسمعنا تزهو فقدنا آمين الله هو تسمعنا رأينا الله هو تسمعنا بنا أنا استمزق الحوامي كوز حرق أنه تما بوي تم قديحهم ما أبتي مرحب بزحان زحلفوسي سقع هنديك أكانات يوم انت كعب سلو إن عالم حج السوري أمسي كافتم زقوصلو زلوس اتم دقودحو باحتا تسمعوهم زبازحو زلو زيادة نسيهم زيادة خطلي لهم زقبا تخصو سيح كم يجيروم يوم كم زجيروم تلابي سمو كحزنك هو اسمع بنبي بلاك أب هو قنان انتاي بالبوغني سب ايكونون period sub iconun futur what this sub come gabra so something's going on sub iconun but shoot جلسي تاني بريزسي اب فيديو زاكل كرخبوسي فيديو غيرهم قدحو مخبازحوسي انا سويت زغرمني زياده تحسب كم زي غيرهم سي سغا عندهم انت باتا تسمعوا من اسمع نفس قدس بتعم زكر حبي اشي صلينا صلاتاتكم يتقم امين امين بقال እግዚአብሔር መሰረት ሲ እንታይ ተጻሕፈ ዘሎ ولا اما تسموا قتل ودمص صبايت اقو ويتدنግጹ ኣብ ቅዱስ ቦታ رخصت تراهم تزنبب شعو يستوعل ወረውግን ዓመፃን ክትርኢ ከለኹም ኣስተውዕሉን በራይ ትሰንብዱ ስለዚ እቲ ምሕቶና ባና ኣብ ከምዚ እዋን እንታይ ዓይነት ሰባት ይኽንከውን ዘለና ብኸመይና ናብ ኣምላኽና ክንቀርብ ዘለና ብኸመይና ነቶም ጽጉማት ናብ ኣምላኽ ከነቕርቦም ዘለና ብኸመይና ነቶም ሕማቕ ዝገብሩ ዘለውን ናብ ኣምላኽ ከነቕርቦም ዘለና ከቢድ ዕዮ ማለት ናብ ካልእ ንጥምተሉ ዘይኮነስ ናብ ገዛ ርእስና ጠሚትና أقدمه قد ما خلت شيء عمت بنصور نجيرنا انتاي كم زمس بدحر هجون انتاي كم خمس اللومه قال እግዚአብሔር እንዳተከታተልና نحن سجيبنا لنا توم تدفينهم زحادرو نحن بسلام لنا نتوم بسقاي زلو نحن بنبر لنا نتوم انت توم بنبر زيلو كمون نتوم حماق زغبرون እግዚአብሔር ናይ ንስሓ ግዜ ክህቦም እንት ንኹሎም ዓቕምና ብዘፍቅዶ ናብ እግዚአብሔር ከነቅርቦም ብዙሕ ዕዮ ከም ዘለና እሞ ኩሉ ግዜ ስለምንታይ ቆም ገብሩ እንታወትዮም ቆም ዝገብሩ ከይበልና ኣብ ከምዚ እዋንዚ እንታይ ዓይነት ሰባት ይኹንከውን ዝግባአና እንታይ ክንገብር ዝግባአና ክንስንብድ ኣይኮነን ክንድነቕ ኣይኮነን ነቶም ሰባት ክንፍንፍኖም ኣይኮነን ግን ሓደ ነገር ግን ጾር ኣለኒ ከምኡ ዝብል ነበረ ሐዋርያ ጳውሎስ ነዝተማሃሩን ነዘይተማሃሩን ዕዳ ኣሎኒ ይብል ነይሩሞ ዕዳ ኣሎና ዝድቀሶ እዋን ኣይኮነን ዝዕለሎ እዋን ኣይኮነን ዕዳ ኣለናሞ ህዝበ እግዚአብሔር ጎይታ ነጊርናይ እንታይ በለ እግዚአብሔር ታይ በለ እግዚአብሔር ከንታይ ተዛረበ በሉ ይልሞ ልክዕ ከም ተቃል እግዚአብሔር ዝበሎ ኮይና ኣብ ቅድሚ እግዚአብሔር ደው ክንብል እግዚአብሔር ይደግፈና ኩልኩም በመዝሙር بتقصي بقى بحثوتات بكله استساتفكم كلهم اتوم ابزمو هنا بيتي بخنا بكال مرخبيتات بانقادو نزا اغلغلوز تساتفوا زلهم نحنا زين رياكم እግዚአብሔር زريو نحنا زين فلتوكم እግዚአብሔር زفلتو እግዚአብሔር اسيت صادقان اسبتهوتان يخفلكم تبل قدس ቤተ ክርስቲያን ابز መጽ ጉባኤና
እግዚአብሔር ብድሓነ ሰላም ዓቂቡ ሰላም ከራኸበና ናይ እግዚአብሔር ቅዱስ ፈቃድ ይሁነልና መድኃኔ ዓለም አምላከ ሰላም ንህይወትና ንስድራና ንዓለምና ንሃገርና ንቤተ ክርስቲያንና ነባር ሰላም ከውርደልና ቅዱስ ፈቃድ ይሁነልና ሰላም ኩኑ ብሰላም ይረኸበና አሜን አቦና